أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. باب الستر. الفصل الأول. عن عمر بن أبي سلمة رضي الله تعالى عنه قال: رأيت رسول الله صلى الله عليه وسلم يصلي في ثوب واحد مشتملا به في بيت أم سلمة واضعا طرفيه على عاتقيه. متفق عليه. بۇ سەترنىڭ بابىدۇر. باب الستر. يەنى سەتر دېگەن يېپىش دېگەن گەپ بولىدۇ. ستر يستر سترا. بۇ ستر يسترنىڭكى مەسدىرى، يەنى يېپىش. سۇتر دەپ كەلسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ھېلىقى پەردە، يەنى بىر ياپىدىغان بىر نەرسە دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يېپىشنىڭكى بابىدۇر. يەنى بۇ، بىز ھازىر ئەمدى مىشكاتۇل مەسابىھنىڭكى كىتابۇس سالاتقا كەلگەنتۇق، يەنى. شۇ كىتابۇس سالاتقا، مانا نامازغا ئالاقىدار بولغان، مانا ئەھكام، ھۆكۈم، مۇشۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ بايان قىلىۋاتىدۇ. بايان قىلغان بولغاندىن كېيىن ھازىر ئەمدى شۇ، مانا ئالدىنقى دەرسىمىزدە ئەزان، ئۇنىڭدىن كېيىن ئەزان ئوقۇش، بالدۇر ئوقۇش، كېيىن ئوقۇش، ئۇنىڭدىن كېيىن مەسچىت، نامازنى نەدە ئوقۇيمىز دېگەنلىدەك بۇ گەپنى قىلدى. ئۇنىڭدىن كېيىن شۇنىڭغا ئالاقىدار ھەدىس. ھازىر ئەمدى يېپىشنىڭكى بابى. يەنى ناماز ئوقۇغان ۋاقىتتىكى ئۆزىدە ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئۆرەت دەپ بەركىتىلگەن شەرئىي تەرەپتىن. بۇ يەنىچۇ يېپىشنىڭكى نېمىسى ئۇ بابى. ئەمدى ئۆرەت جاينى مانا يېپىشنىڭكى ئۆزى نامازنىڭكى ئىچىدە مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، بۇ نېمە ئۇ؟ پەرز. شەرئىي تەرەپتىن پەرز نېمە؟ ئۆرەت دەپ بەركىتىلگەن. ھەم شۇنىڭدەك نامازنىڭكى ئىچىدە ئەمەس، نامازنىڭكى سىرتىدىمۇ، مانا ئادەم بولسۇن، بولمىسۇن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئۆرەت جايلىرىنى يېپىشچۇ كېرەك. ياپمىسىچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى ئۆرەت جايلىرىنى يېپىشقا كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا ئەر كىشىنىڭكى نەدىن نەگە بارىشلىق ئۆرەت، ئايال كىشىنىڭكى نەدىن نەگە كېلىشلىك ئۆرەت، ھەممىمىزگە نېمە ئۇ مەلۇم. ئانداق بولغاندىكىن بۇ يېپىش، يەنى شۇ ئۆرەت جاينى يېپىشقا كەلگەن ۋاقىت ئۆزىدە ياپىدىغان نەرسە ئۇ نېمە؟ ئەمدى ئۆرەت جاينى يېپىشنىڭكى ئۆزى بۇ دىنىي مەسىلە، ياپمىساقچۇ بولمايدۇ. ئەمما ياپىدىغان نەرسىنىڭكى نېمە ئىكەنلىكى، ئۇنىڭكى شەكلى، رەڭگى، ئۇنىڭكى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئىشقىلىپ بىر نەرسە بىلەن نېمە قىلىش كېرەك، ئۇنى يېپىشچۇ كېرەك. ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا بولۇپمۇ، مانا ئۆرەت جاي دەپ بەركىتىلگەن يەرنىڭكى ئۆزى مانا ئوچۇق قالماسلىق كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسلەرنىڭكى كۆپىنچىسىدە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى زامانىدا كىيگەن، مانا كىيىۋاتقان شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە كىيىملەر بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە كىيىملەر مانا ھازىرقى دەۋرىمىزدىكىدەك ئۇنداق بىر تىككۈچىلىك ئۆزى تەرەققىي قىلىپ، ئۇنداق بىر قىلغان بىر دەۋرچۇ ئەمەس. ئۇلار شۇ يوغان بىر لاتتا بولسا، رەخت بولسا، شۇنى ئاپىرىپلا مۇنداق يۆگەپ كىيىدىغان. ئەگەر ئوبدانراق بولسا، ئۇنى ئاپىرىپ تىكىدىغان، تىكتۈرۈپ مۇنداق بىر كىيىدىغان ۋاقىت. ھەم ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭكى تۇرمۇشى تۆۋەن. تۆۋەن بولغاندىن كېيىن، ئۇ ھەم ماشىنىچىلىق كەسىپ، ھەم تىكىدىغان ھېلىقى ماشىنىنىڭكى ئۆزى ئۇ يەردىمۇچۇ يوق. بولسا ئامال بار، ئۇلار قولدا تىكىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ھازىرقى ھەدىسنىڭكى نېمىسىدە ئەمدى مۇشۇ مەزمۇندىچۇ دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئۆمەر ئىبنى ئەبى سەلەمە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. مانا دېدى ئۇ ئۆمەر، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ناماز ئوقۇۋاتىدۇ، بىر كىيىم بىلەن نامازچۇ ئوقۇۋاتىدۇ. يەنى بىر كىيىمدە ناماز ئوقۇغانلىقىنى نېمە قىلدىم؟ كۆردۈم، دەيدۇ ئەمدى. ھەمدە بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا، خۇزۇ زىنەتەكۇم ئىندە كۇللى مەسجىد دېگەن ئايەتكە ئاساسەن، مانا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ناماز ئوقۇغان ۋاقتىدىكى ئۆزىدە ئۆزىنىڭكى زىننەت بولغان كىيىمىنى نېمە قىلىش؟ مانا تۇتۇش، يەنى كىيىش. بۇنىڭكى شەكلىنى، يەنى دۇرۇس، ئوبدان بولىدىغان، سۈننەت بولىدىغان، ياخشى بولىدىغان شەكلىنى مانا شۇ ساھابىلارغا شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىۋاتىدۇ؟ كۆرسىتىۋاتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ما ئەمر ئىبن ئەبى سەلەمە، ئەمر ئىبن ئەبى سەلەمە دېگەن ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر كىيىمدە ناماز ئوقۇۋاتقانلىقىنى كۆرۈپتۇ. بىر كىيىمدە. يەنى بىر كىيىم دېگەننىڭ ئۆزىدىن، قارىغان چاغنىڭكى ئۆزىدە مۇشۇ مۈرىسىدىن مانا ئاشۇ نېمە كەيشىك يوغان بىر توندەك، مۇشۇنداق بىر كىيىم دېمەكچى ئەمدى. ئىچىدە ھېچنېمە يوق دېگەن گەپ. مانا يۆگەلگۈچى بولغان ھالەتتە، يۆگىگۈچى بولغان ھالەتتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ كىيىم بىلەن نېمە قىپتۇ؟ يۆگىنىپتۇ. ئۇممۇ سەلىمىنىڭكى ئۆيىدە. ئۇممۇ سەلىمىنىڭكى ئۆيىدىكى ئۇممۇ سەلىمە دېگەن ئايالى. مانا شۇ ئايالىنىڭكى ئۆيىدە مۇشۇنداق يۆگىنىپ. ھەم ئىشتەمەلە، يەشتەمىلۇ دېگەن بۇ ھېلىقى يوغان بىر نېمە بولسا، ھازىر ما، مۈرىسىگە بىر تەرىپىنى قويۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى يەنە بىر تەرىپى سول تەرەپكە چىقىرىپ، مانا مۇشۇنداق، كەيگەنلىكنىڭكى ئۆزىنى يۆگىلىپ كەيگەنلىكنىڭكى ئۆزىنى ياكى بولماي دۈمبىسىگە ئېلىپلا مۇنداق كەيگەنلىكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئىشتىمال دەيدۇ. قويغۇچى بولغان ھالەتتە مانا بۇ يەردە دەپتۇ. ئۆزىنىڭكى شۇ كىيىمنىڭ ئىچكى تەرىپىنى ئۆزىنىڭكى گەدىنىنىڭكى ئۈستىگە. مانا ئاشۇ ئىچكى تەرىپىنى مۇشۇ ئۆزىنىڭ گەدىنى بولغان مۇشۇ تەرەپكە مۇنداق قويۇپ، يۆگىلىپ، مۇشۇنداق، كىيىم كىيىپ ناماز ئوقۇغانلىقىنى، يەنى بىر كىيىمكەن. مانا بۇنىچۇ كۆردۈم. دەيدۇ ئەمدى. ئۇ چاغدىكى شۇ كىيىم كىيىشنىڭكى شەكلى مانا ئاشۇ كۆپىنچە ئاشۇ ھالەتتە ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن، مانا بىر كىيىم بىلەنمۇ ناماز ئوقۇسا، ئۇ چاغدىكى ئۆزىدىچۇ ئۇ بولىدۇ. ئەمما ئۇ كىيىمنىڭكى ئۆزى، بىر قات بولسىمۇ بولىدۇ، چۈنكى ئۆرەت جايىنى ياپسا، كەڭرى بولسا، مانا بۇ دۇرۇس. ئۇنىڭكى ياخشىسى نېمە؟ سۈننەتكە لايىق بولغان شەكىلدە ناھايىتى چىرايلىق، ئىككى قات بولامدۇ، ئىككى قۇر بولامدۇ، ئۈچ قۇر بولامدۇ، مۇنداق بىر ھالەتتە كىيسەك، ئۇ نېمە؟ ئۇ ئەۋزەل. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يصلين أحدكم في الثوب الواحد ليس على عاتقيه منه شيء. متفق عليه. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. دېدى، ئەبى ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ناماز ئوقۇمىسۇن سىلىنىڭ بىرىڭلار بىر كىيىمدە. كى يوق، شۇ بىرىڭنىڭكى گەدىنىنىڭكى ئۈستىدە شۇ كىيىمدىن ھېچقانداق بىر نەرسە يوق. يەنى شۇ كىيىمنىڭكى ئۈستىدىن يەنە گەدەنگە ئاتىدىغان ۋاقىتتا گەدەنگە ئاتمايلا، ئۇنىڭ ھېچقانداق بىر ئاتىدىغان بىر تەرىپى يوق ياكى مۇنداق قىلىپ، يا مۈرىسىگە مۇنداق، مۇنداق قىلىپ، ئۇنداق بىر تال كىيىم بىلەنچۇ نامازچۇ ئوقۇمىسۇن. نېمىشقا؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۈرىگە ئاتماي، ما گەدەنگە ئاتماي ئۇ كىيىمنى، يا دۈمبىسىگە مۇنداق قىلىپ قويۇپ، يا مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ كىيىم چۈشۈپ كېتىپ، ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆرەت جايلىرىنىڭكى ئاشكارا بولۇپ قېلىشىچۇ مۇمكىن. ئانداق بولغاندىن كېيىن بۇنداقچۇ ناماز ئوقۇمىسۇن دەيدۇ ئەمدى. ئەمدى ئۆزى يۇقىرىدا، يەنى بىر كىيىم بىلەن، ئوقۇپتۇ ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ ئوقۇغانلىقىنىڭ ئۆزىدىن، يەنى ئاشۇ ئۆزىنىڭكى گەدىنىگە ئا كىيىمنىڭكى بىر تەرىپىنى تۆپىگىچۇ نېمە قىلغان، ئاتقان. ھازىر ئەمدى بۇ كىيىمنىڭكى كىيىش شەكلىنى، بىز ھازىر ئەمدى ھېلىقى ھەممە يەردە ناھايىتى بەك رەتلىك، ئاشۇنداق بولۇپ كەتتى ئەمدى. يەنى ئۇ چاغنىڭكى ئۆزىدە ناھايىتى دېگەندەك ئاشۇ شەكىلدە كىيىم كىيەتتى ئەمدى. وعنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: من صلى في ثوب واحد فليخالف بين طرفيه. رواه البخاري. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدىكى، بىر ئادەمكى ناماز ئوقۇسا، ئۇ ئادەم بىر كىيىمدە ناماز ئوقۇسا، پەس، مانا مۇخالىپ قىلسۇن ئۇ ئادەم شۇ كىيىمنىڭكى ئىككى تەرىپىنىڭكى ئوتتۇرىسىنى. يەنى بىر كىيىم كىيسە، يەنى قارىمۇ قارشى قىلسۇن. يەنى، ئوڭ تەرىپىنى، بىر تەرىپىنى ئوڭ مۈرىسىنى ئالسۇن، يەنە بىر، قارشى تەرىپىنى سول تەرەپتىن، مۇنداق نېمە قىلسۇن، چىقارسۇن دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ كىيىمنىڭكى ئۆزى، مانا يوغان بىر توندەك، يەنى يوتقاندەك بىر كىيىم. يوقاتقاندا بىر كىيىم بولغاندىن كېيىن، ئۇنى ئاپىرىپلا، يەنە بەزى يەردە كىيىۋالىدۇ يا، ھېلىقى، مەسىلەن، ئافغانلار، يو، پاكىستانلىقلار، يو، يو، بىر نەرسە. ئەمما ئىچىدە كىيىم بار ئۇنىڭكى. شۇنداق بىر نەرسە بارمۇ؟ شۇنداق بىر نەرسە يوق، ئۇنى ئاپىرىپلا مۇنداق، كىيىۋالىدىغان گەپ ئۇ رەختنىڭكى ئۆزىنى. ئانداق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاپىرىپلا كىيىمنى مۇنداق قىلىپ يا ئايزىگە مۇنداق كىرىشتۈرۈپ، مۇنداق نېمە قىلماي، ئۇ بىر-بىرسى مۇخالىپ، مۇنداق چىڭ، نېمە قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق دۈمبىگە ئارتىپ قويۇپ، مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ئوقۇپ ھەرىكەت قىلغاندىن كېيىن ئۇ كىيىم چۈشۈپ كېتىدۇ. ئىچىدە كىيىم يوق، ئۇ دەۋرنىڭكى ئىچىدە ئىش كىيىم، تاش كىيىم دەيدىغان، بىر نەرسە يوق، يا كوسار دەيدىغان، ئۇنداق بىر ھالەت يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تىككۈچىلىك، مانا كىيىم-كېچەك جەھەتتە ئۇنداق بىر نېمە قىلغان ئىشچۇ يوق. يەنى ھازىرقى دەۋردەك رەسمىي كەسىپلىشىش مودېل دەپ، ئۇ كىيىمنىڭ ئۈستىگە كىيىم، ئۇ كۈندە، ئايدا مۇنداق ئۆزگىرىپ تۇرىدىغان، ئۇنداق بىر نېمە يوق. پەقەت ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ بىر دانە لاتا تاپسا، يوغان، پالاستەك بىر نەرسىنى تاپسا، شۇنى ئاپىرىپلا يۆگەپلا كىيىم كىيىدىغان گەپ. ئاياللارمۇ شۇنداق. يەنى ئاياللارمۇ، ئەمما ئاياللارنىڭكى يۈزىنى ياپىدىغان، مۇشۇنداق بېشىنى، ئۆرەت جايىنى ياپىدىغان، ئۇنىڭكى ئايرىم نېمىسى بار، كىيىمى بار ئەمدى. وعن عائشة رضي الله تعالى عنها قالت: صلى رسول الله صلى الله عليه وسلم في خميصة لها أعلام، فنظر إلى أعلامها نظرة، فلما انصرف قال: اذهبوا بخميصتي هذه إلى أبي جهم وأتوني بأنبجانية أبي جهم، فإنها ألهتني آنفا عن صلاتي. متفق عليه. وفي رواية للبخاري قال: كنت أنظر إلى علمها وأنا في الصلاة فأخاف أن يفتنني. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، ئائىشە ناماز ئوقۇدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر توندىكى، ئۇ تون ئۈچۈن باردۇر، بىر مىنچە نېمىلەر بار، ئەلام، بىر مىنچە يەنى سىزىق، يەنى ئاق، قارا، مۇشۇنداق سىزىق بولغان بىر توندا نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى دەيدۇ. ئەمدى بۇ چاغنىڭ كۆزىدە شۇ كىيىمنىڭكى ئاشۇ شەكلىگە قاراپ ئۇنىڭكى ئىسىملىرى ھەر خىل بولغان. مەسىلەن، ھازىرقى دەۋردىمۇ شۇ. ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدىمۇ، مەسىلەن، بىز، كىيىم، مەسىلەن، ئىشتان، كوينەك، چاپان دېسەكمۇ، لېكىن ئۇنىڭكى يەنە شۇ تىككۈچىلىك، ئاشۇ ھېلىقى تېكىستىل نېمىلىرىنىڭكى ئۆزىدە ئۇنىڭكى ماركىغا ھېسابىدا ھەر خىل ئىسىم بولىدۇ ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدىمۇ ئاشۇنداق ھەر خىل ئىسىم قويۇپتىكەن. ئەمدى بۇ يەردە ھېلىقى، خەمىس سەتىن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يۇڭدىن، بۇ يىپەكتىن ئارىلاشتۇرۇلغان بىر تونكەن. ئۇنىڭدا مۇنداق جىجىق بار، ئاق قارا، مۇنداق سۈز، تۈز. مانا مۇنداق بىر تونكەن. ئەمدى بۇ يەرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ كىيىمنىڭكى ئۆزىنى يىپەك ئارىلاشقان بولسا، بۇ نېمە ئىش كىيىدۇ دېسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ھارام بولۇشنىڭكى ئالدىدا كىيگەن بولۇشى مۇمكىن دەيدۇ ئەمدى. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى يىپەك ئارىلاشتۇرغان نەرسىسى نېمە ئۇ؟ يا ئاز، بۇ. شۇڭا ئۇ خەمىس يا يۇڭدىن ياكى يىپەكتىن تىكىلگەن بىر نېمە ئۇ تون. ئۇنىڭدىن كېيىن مەن ئەلامۇ دېگەن، ئەلەمۇ دېگەن، ئەلامۇننىڭكى، مۇپرىدى، ئەلامۇ دېگەن ئۇ جەمئى، ئەلامۇ دېگەن، يەنى مۇنداق نېمە بەلگە. يەنى ئاق سۈزۈك مۇنداق، نېمىنى دەيدۇ. يوللۇق دەيمىزغۇ ئەمدى. ئۇنىڭدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇ توننىڭكى يا يىپەكتىن ياكى يۇڭدىن ياسالغان، تىكىلگەن، مانا ئاشۇ توننىڭكى ھېلىقى نېمىلىرىگە، مانا ئاشۇ ھېلىقى، يوللۇق، نېمىلىرىگە بىر قاتارچۇ قارىدى. بىر قاتار قارىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردىن قايتتى. نامازدىن چۇ نېمە قىلدى؟ نامازنىڭ ئىچىدە قاراپ قېپتۇ. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازدىن چۇ قايتتى. قايتقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاپىرىڭلار، ما مېنىڭكى تونۇمنىڭكى مۇشۇ ئىدى، ئەبى جەھمنىڭ قېشىغىچۇ ئاپىرىڭلار. ۋە كەلتۈرۈڭلار ئەنبىجانىيە، ئەبى جەھمنىڭكى ئەنبىجانىيە دېگەن تونىنى نېمە قىلىڭلار؟ كەلتۈرۈڭلار. دەيدۇ ئەمدى. ئەمدى، بۇ يەردە ئەمدى ئەبى جەھمى دېگەن شۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا بۇ ھېلىقى كىيىم ساتىدىغان، شۇ تىجارەتنى قىلىدىغان ئادەمكەن. ئەمدى بۇ ئەنبىجانىيە دەيدىغان بىر كىيىم باركەن. بۇ ئەبى جەھمىنىڭكى ئەنبىجانىيەسى دېگەن. ئەنبىجامىيە دېگەن شۇ كىيىمنىڭكى ئۆزىنى بەزى ئۆلىمالار ئەنبىج، مىنبىج دەيدىغان بىر يەر بارتى، شۇ يەردە تىكىلىدىغان بىر كىيىمتى. بۇ ھېلىقى، نېمىدىن، يۇڭدىن، يەنى تۈز. ئۇنىڭكى ھېچقانداق ئانىڭدەك مۇنداق سىزىق، ئۇنداق بىر نەرسىسى يوق. مانا شۇ توننىڭكى ئۆزىنى ئەنبىجانىيە دەيدىكەن. مانا مۇشۇنى نېمە قىلىڭلار؟ كەلتۈرۈڭلار. چۈنكى خەمىس دېگەن بۇ تون مەشغۇل قىلىپ قويدى مېنى ئابيان، مېنىڭ نامىزىمدىن نېمە قىلدى؟ مەشغۇلچۇ قىلىپ قويدى. مەن نامازنىڭ ئىچىدە تەزەررۇ خۇشۇ بىلەن ئوقۇيتتۇم. ئوقۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مەن ئۇ ھالىتىم يوقاپ، مەن ئۇ زاھىرغا قارىغان كۆزۈم ئانىغا چۈشۈپ قېلىپ، مۇنداق توننىڭكى يىپەك، ھېلىقى نېمە بولغاندىكى يوللۇق نېمە ئەجەب نېمە دەپ، مانا بۇ ئىشچۇ بولۇپ قالدى. ئاندا بولغاندىكىن بۇ زاھىرنىڭكى ئىشى ئۇ مەنىۋى ئىشقا نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. ئاندا بولغاندىكىن بۇنداق، يوللۇقى يوق، بۇنداق بىر كىيىمنى نېمە قىلىڭلار؟ ماڭىچۇ ئەكىپ بېرىڭلار، ئەنبىجانىيە دېگەن دېدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىمام بۇخارىي ئۈچۈن بولغان يەنە بىر رىۋايەتتە باركى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر مەن قارايتتىم شۇ توننىڭكى ھېلىقى يوللۇقىغا، ۋاھالۇكى مەن نامازنىڭ ئىچىدە ئىدىم. بۇنى قارايتتىم. قارىغاندىن كېيىن پەس قورقۇپ قالدىم. شۇكى، پىتنە تاشلاپ قويغان ئۇ كىيىم مېنى. يا شۇ قالاشنىڭكى ئۆزى مېنى پىتنىگە سەۋەب بولۇپ قېلىشتىن مەن نېمە قىلدىم؟ ئۇنىڭدىن قورقتۇم. ئانداق بولغاندىن كېيىن بۇ كىيىمنى ئاپىرىپ، ئاۋۇ ئەبى جەھمنىڭ قېشىغا، ماڭا ئەنبىجانىيە دەيدىغان ئاشۇ ماركىلىق ئاشۇ توننىچۇ ئەكىپ بېرىڭلار دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ناماز ئوقۇغان ۋاقتىدىكى ئۆزىدە شۇنداق بىر تون، شۇنداق بىر كىيىم كىيگەن ۋاقتىدىكى ئۆزىدە، ئۇ كىيىمنىڭكى ئۆزى شۇ ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى دىققىتىنى تارتمايدىغانراق، سىداماراق مۇنداق بىر كىيىمچۇ بولۇشى كېرەك ئەمدى. وعن أنس رضي الله تعالى عنه قال: كانت قرام لعائشة سترت به جانب بيتها. فقال لها النبي صلى الله عليه وسلم: أميطي عنا قرامك هذا، فإنه لا يزال تصاويره تعرض ياكى تعرض لي في صلاتي. رواه البخاري. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. بىرتى بىر كىرلىك، ئائىشەم ئۈچۈن بولغان بىر كىرلىكچۇ بىرتى. مانا سۈتۈر قىلغان ئىدى بۇ ئائىشە. شۇ كىرلىك بىلەن ئۆزىنىڭكى ئۆيىنىڭكى بىر تەرىپىنى نېمە قىلغان؟ پەردە قىلغان. يەنى سۈتۈرچۇ قىلغانتى دەيدۇ. ئەمدى قىرامى دېگەن نېپىز، مۇشۇنداق پەردىنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا قىرام دەيدىكەن. مانا بۇ ئۆينىڭكى بىر تەرىپى بولغان بىر تامغا، شۇنداق ھېلىقى لاتىدەك مۇنداق ئاتىپ، يەنى تارتىپ، مۇشۇ تامنىڭكى ئۆزىگە ئۇنىچۇ قىپتۇ. مۇشتاقتى. ئۇ ئائىشەمگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، بىزدىن سىزنىڭكى ما كىرلىكىڭىزنىڭ ئۆزىنى نېمە قىلىڭ، ئۇنى يوقىتىڭ. يەنى ئاماتە يۇمىتۇ دەيدۇ، يەنى ئىماتەتۇل ئەزا دېگەن، ئاشۇ ئەزانى يوق قىلىش دېگەن گەپ، يەنى ئەزالە مەنىسىدە. چۈنكى بۇ كىرلىكىڭىز ھەمىشە بولدى، كىرلىكنىڭكى سۈرەتلىرى توغرىلىدۇ مەن ئۈچۈن، مېنىڭ نامىزىمدا. مەن ئەمدى ناماز ئوقۇغان بولغاندىن كېيىن، بەلكىم ئۇ يەنى كىرلىكنىڭكى ئۆزى شۇ قىبلە تەرەپتىكى تامغا ئېسىق ئوخشايدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەن ناماز ئوقۇغاندىن كېيىن شۇ كىرلىكتىكى سۈرەت باركەن، نېمە؟ شۇ ھېلىقى سۈرەت. ئۇ سۈرەت قانداق سۈرەت؟ سۈرەتۇن دېگەن گەپنىڭكى ئۆزى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ جانسىز، مەسىلەن، تەبىئەتنىڭكى نېمىلىرى ئۇ؟ سۈرەتلىرى. مانا بۇ سۈرەت ئۇ نەرسىچۇ باركەن. ئەمما شۇ نەرسە ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا مېنىڭ ئالدىمدا تۇرغاندىن كېيىن، بۇ نەرسىنىڭ ئۆزى مېنى مەشغۇل قىلىپ قويدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئېلىۋېتىڭ، دېدى، دەيدۇ. بۇ قارىغاندا قىبلە تەرەپتە بولغاندىن كېيىن، قىبلە تەرەپتە بۇنداق بىر نەرسىنىڭكى بولۇشى نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. يەنى ئوبدان ئەمەس. بولۇپمۇ جانلىق نەرسە ئۇ قەتئىي بولمايدۇ. ئەمما ئارقىدا، مەسىلەن، كەينىدە مۇنداق بىر نەرسە بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدىچۇ كاراھىيىتىچۇ يوق. وعن عقبة بن عامر رضي الله تعالى عنه قال: أهدي لرسول الله صلى الله عليه وسلم فروج حرير فلبسه ثم صلى فيه ثم انصرف فنزعه نزعا شديدا كالكاره له ثم قال: لا ينبغي هذا للمتقين. متفق عليه. ئۇقبە ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئۇقبە. سوۋغا قىلىندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يىپەكتىن تىكىلگەن بىر پەررۇچ، يەنى ئارقا تۆشۈك، ئارقا مۇنداق ئىككى تەرەپكە ئايرىلغان بىر توننى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگىچۇ ھەدىيە قىلىندى. ئەمدى پەررۇچ دېگەن، پەر دېگەن تۆشۈك دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ھەرى دېگەن يىپەك، يەنى يىپەكتىن تىكىلگەن بىر تون باركەنكى، ئۇ توننىڭكى ئاخىرى ئىككى تەرەپكە مۇنداق بۆلۈنۈپتۇ. ھازىرقى مانا ياۋروپالىقنىڭكى كىيىمىدەك. مۇشۇنداق بىر توننى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھەدىيە قىلىنىپتۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە ھەدىيە قىلغان ۋاقتىدىكى ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاخىرقى دەۋر، مۇشۇ مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن، مۇشۇ بولۇپمۇ شۇ دەۋرنىڭكى ئۆزىدە، مانا ئەرەب يېرىم ئارىلىدىكى قەبىلىلەرنىڭكى ئۆزى ھەممىسى، مەسىلەن، مانا مەككىنى پەتھى قىلىپ بولدى، ئۇنداق بولسا بۇنىڭكى دىنى راستكەن دەپ، مانا تەرەپ-تەرەپتىن مانا مۇسۇلمان بولۇپ، مانا ھەدىيەنى ئەۋەتىشىپ شۇ ئاشتاق قىلغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاشۇنداق مانا تونلارچۇ كەلگەن. كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ پاكىزمۇ، قانداق، بۇ كاپىرنىڭ تۇرسا دېمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەدىيە بولغاندىن كېيىن ئۇنىچۇ كەيگەن. ئەمدى بۇ يەردە يىپەكقۇ دېسە، ئەمدى ئۇ ئەۋەتكەن نەرسە بولغان بولغاندىن كېيىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلارنىڭكى قەلبىنى مايىل قىلىش ئۈچۈن بۇ يىپەك بولسىمۇ ۋاقتىنچە شۇ كىيىپ قويغان. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ كەيدى. كىيىپ ئاندىن كېيىن نامازچۇ ئوقۇدى. ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نامازنى ياندى. يانغاندىن كېيىن بۇنى ناھايىتى قاتتىق تارتتى. ئۇنى سەت كۆرگەن ئادەمدەك. شۇنداق شارت، شارت، شارت قىلىپ تارتتى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لايىق كەلمەيدىكەن ماۋۇ، لايىق كەلمەيدۇ بۇ مۇتتەقىي ئادەملەر ئۈچۈن. بۇنى رەسمىي، يەنى تەقۋا بولغان ئادەمگە مانى كىيىش لايىقچۇ ئەمەسكەن، دېدى، دەيدۇ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەنى پەررۇچ دېگەن بۇ يەنى توننىڭكى ئۆزى بىر قەدەر تار. ئىككى تەرىپى نېمە؟ يەنى ئىككى تەرىپى مۇنداق ئىككى بۆلۈنگەن. ئانداق بولغاندىن كېيىن بىر قەدەر بۇ نېمە ئۇ؟ بىر قەدەر بۇ، يەنى، تار بولغاندىن كېيىن ئۇنىڭكى ھېلىقى بىر قەدەر ھېلىقى كىيىم كىيدى دەپ ئۇ چاغنىڭ ئۆزى پەخىرلىك. مۇنداق بىر ئىش بولۇپ قالىدۇ ئەمدى. مۇنداق ھېلىقى ناھايىتى ئالىيلىق. ئانداق بولغاندىن كېيىن بۇ تەقۋا بولغان بىر كىشىگە بۇنداق بىر كىيىمنىكى كىيىشى بۇ دۇرۇسچۇ ئەمەسكەن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى ئۆزىگە لايىق بولغان بىر كىيىمچۇ بار. ئۇ كىيىم باركەن دەپ، ئۇ ھېلىقى مۇئمىن، مۇتتەقىي كىشىلەرگە لايىق بولمىغان، پاسىقلارغا لايىق بولغان، يەنى كاپىرلارغۇ ئەسلى دۇرۇس ئەمەس. پاسىق مۇشۇنداق كىشىلەرگە لايىق دەپ بىلىنگەن بۇنداق بىر كىيىمنىڭكى ئۆزىنى ئامال بار نېمە قىلماسلىق كېرەككەن، كىيمەسلىك كېرەككەن. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە. مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، مانا بولۇپمۇ ياشلار، ئۇنىڭدىن باشقا ئاياللارنىڭكى مۇشۇنداق كىيىملىرى، مانا مۇتتەقىي كىشىلەر بىلەن مۇئمىن، ھەقىقىي بولغان كىشىلەر بىلەن پاسىق كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى كىيىم، مۇشۇ يەنە كىيىم جەھەتتىمۇ نېمە بار؟ پەرقلىق بار. ئانداق بولغاندىكىن كىيىمكەن دەپ ھەممىدىچۇ كىيىشكىچۇ بولمايدۇ ئەمدى ئۇ. الفصل الثاني. عن سلمة بن الأكوع رضي الله تعالى عنه قال، قلت يا رسول الله إني رجل أصيد، ياكى أصيد، أفأصلي في القميص الواحد؟ قال نعم، واضرره ولو بشوكة. رواه أبو داود وروى النسائي نحوه. ئىككىنچى پەسىل. سەلىمەت ئىبن ئەكۋە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سەلىمە. دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن مەن بىر كىشىدۇرمەنكى، ئوۋلايدىغان كىشى. مەن ئوۋلايدىغان بىر كىشى. مېنىڭكى تۇرمۇشۇم، يېمەك ئىچمەم ئاشۇ ئوۋدىن كېلىدىغان نەرسىدىن نېمە قىلىدۇ؟ پايدىلىنىدۇ. شۇ يەردىن كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ناماز ئوقۇيمەنمۇ بىر كىيىمدە. چۈنكى ئوۋ ئوۋلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ كىيىمنى قېلىن ياكى مۇنداق بىر تار مۇنداق بىر كىيىم كىيىۋالسا بولمايدۇ. شۇڭا ئۇنىڭغا بىرلا كىيىم كىيىپ يۈگۈرىدىغانغا، بىر ئوقيانى ئاتىدىغانغا شۇنداق بىر كەڭرەك مۇشۇنداق كىيىم بولۇشى كېرەك. دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، بىر كىيىم كىيسەڭمۇ بولىدۇ، سەن ئۇنىڭغا نېمە قىلغىن، ئۇنىچۇ تىككىن. ۋە ئەگەر چەندىكى تىكەن بىلەن بولسىمۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇزرۇر، زۇررەتۇن دېگەن بۇ نېمە؟ ھېلىقى تۈگمە. مانا تۈگمىدە ھېلىقى، يەنىكى ئۆزىنى زۇررە دەيدۇ، ئۇ ئۇزرۇر دېگەن، تۈگمىدەك نېمە قىلغىن؟ تىككىن. يەنى ئۇنى ئاپىرىپ، سەن ئۇ يىپتا رەسمىي تىكىپ، ئۇ ئەتراپىدا مۇنداق بىر نەرسە ئۆرىتىڭ ئاشكارا بولۇپ قالمىغۇدەك قىلغىن. ۋە ئەگەر چەندىكى سەن ئۇ ئۇ يىپ بولمىسىمۇ، تىكەن بىلەن بولسىمۇ، مۇنداق ئېلىپ قويۇپ، ئۇنىچۇ مۇشۇنداقچۇ قىلغىن، قىلساڭچۇ بولۇۋەردى بىر تال كىيىم بىلەن كىيسەڭمۇ، دېدى، دەيدۇ. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: بينما رجل يصلي مسبل إزاره، قال له رسول الله صلى الله عليه وسلم: اذهب فتوضأ. فذهب وتوضأ. ثم جاء فقال رجل: يا رسول الله، ما لك أمرته أن يتوضأ؟ قال: إنه كان يصلي وهو مسبل إزاره، وإن الله لا يقبل صلاة رجل مسبل إزاره. رواه أبو داود. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى ھۇرەيرە. شۇ ئارىدىكى بىر ئادەم ناماز ئوقۇۋاتىتى. ئۇ ئادەم ئانداق ئادەمكى، ئۇ مانا ساڭگىلاتقۇچى ئىدى ئۆزىنىڭكى ئىشتىنىنى. ئۆزىنىڭكى ئىشتىنىنى ساڭگىلاتقان بىر ئادەم ناماز ئوقۇۋاتىتى. ئەمدى مۇسبىلۇن دېگەن رەجۇلۇننىڭكى نېمىسى ئۇ؟ پەش بولغاندىن كېيىن ئۇ سۈپىتى بولىدۇ. مانا مەۋسۇپ بىلەن سۈپەتنىڭكى ئوتتۇرىسىدا يۇسەللى دېگەن بۇ ھال جۈملەچۇ كەلدى. ئەمدى ئىزارەھۇ دېگەن ئۇنىڭكى نېمىسى ئۇ؟ مەپئۇلى. يەنى ئەسبەلە يۇسبىلى دېگەن ئۆزىنىڭكى كىيىمىنىڭكى ئۆزىنى نورمال بىر ھالەتتىن ئۇنى نېمە قىلىپ، ئۇنى ئۇزارتىپ كىيىش، كەڭرى يوغان قىلىپ كىيىشنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىسبال دەيدۇ ئەمدى. مەسىلەن، بىر ئادەم نورمال كىيىم كىيگەن ۋاقتىدىكى ئۆزىدە ئوشۇقتىن ئۆتۈپ كەتمەيدۇ. چۈنكى ئوشۇقتىن ئۆتۈپ كېتىشنىڭ ئۆزى ھەر جەھەتتە ئۇ ئادەمگە مۇۋاپىقچۇ ئەمەس. مېڭىش تۇرۇش، ئۇ يەر بۇ يەرگە بېرىشنىڭكى ئۆزىدە بۇ كىيىم ئوشۇقتىن ئوشۇققا، ئوشۇقتىن، مانا ئوشۇق بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە پاسكىنا بولىدۇ، ھەم ماڭغىلى بولمايدۇ. مانا مۇشۇنداق بىر ئىش بار. مانا ئاشۇ كىيىمنىڭكى ھەم ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، تون كىيىش، مەسىلەن، ئىشتان كىيىش، مەسىلەن، كوينەك كىيىش نېمىسىنىڭكى ئۆزىدە ھەممىسىنىڭكى نورمال خەلق ئوتتۇرىسىدا ئۆرپ-ئادەتتە ئادەتلىنىۋاتقان بىر شەكىل بار. بۇ ئۆزىنىڭكى نېمىسى. ئەمما، يەنى مەيلى يۇقىرى تەبىقە، مەيلى كىچىك تۆۋەن تەبىقىدىكىلەر بولسۇن، بۇنىڭدىن ئوشۇق كىيگەنلەرنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىسبال دەيدۇ ئەمدى. قاندىكى دېدى بۇنىڭغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «اذهب فتوضأ.» كەت، ماڭ، ئاندىكىن تەر تاپ، دېدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم كېتىپ ۋە تەر تالدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە شۇ كىيىمنىڭكى ئۆزى ئىسپالكەندە، ئەمدى ئۇزۇن. ئۇزۇن بولغاندىكىن، مانا بۇ كىيىمنىڭكى ئۇ ئۇزۇن بولغانلىقىنىڭ ئۆزى ھەرگىز تەرەتنى شۇ سۇندۇرمايدۇ. تەرەتنى سۇندۇرغان نەرسە ھەممىمىزگە مەلۇم. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئادەم ناماز ئوقۇپ، ئىسپال قىلىپ كىيىمىنى ئاشتاق قىلغاندىن كېيىن، بۇنىڭكى ناھايىتى ئېغىر بىر گۇناھ ئىكەنلىكى، بۇ ئېغىر گۇناھ ئىكەنلىكىنى شۇ يەردە ئۇقتۇرۇش ئۈچۈن، شۇنداق ھەتتا تارەتنى تارتىپ سۇندۇرۇۋاتىدۇ دېگەننى ئادەمنىڭكى ئېڭىغا سىڭدۈرۈش ئۈچۈن پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەن. بولمىسا ئۇ نېمە قىلمايدۇ؟ سۇندۇرمايدۇ. يەنى ئىشتاننىڭكى ئۆزىنى، مانا شۇنداق بىر جەھەتتە كىيىۋېتىشنىڭكى ئۆزى بۇ گۇناھنىڭكى ئېغىرلىقىدا شۇنداق دەرىجىگە بولۇپ كەتتى دەپ ئۇنى نەپرەتلەندۈرۈش. ئاندىن كېيىن دېدى. ئاندىن كېيىن كەلدى بۇ ئادەم. كەلگەندىن كېيىن دېدى يەنە بىر باشقا بىر ئادەم، يا رەسۇلاللا، نېمە بولدى سىلىگە؟ بۇ ئادەمنى تەرەت ئېلىشقا بۇيرۇلىغۇ. بۇ ئادەم تەرەت سىنمىسا، دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بۇ ئادەم بىرتى ناماز ئوقۇيتتى، ۋاھالۇكى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئىشتىنىنى ساڭگىلاتقۇچى ئىدى. يەنى ئاشۇ ئوشۇقتىن ئوشۇق، يوغان، مۇشتاقچۇ قىلغۇ دېدى. ۋە جەزمەن ئاللا تائالا قوبۇل قىلمايدۇ بىر ئادەمنىڭكى نامىزىنىكى مانا، مانا ساڭگىلاتقۇچى ئىدى. مانا ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئىشتىنىنى، ئۆزىنىڭكى ئىشتىنىنى نورمال ئوشۇقتىن ساڭگىلاتقان بۇنداق بىر ئادەمنىڭكى نامىزىنى ئاللا نېمە قىلمايدۇ؟ قوبۇل قىلمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ بىر گۇناھ. ئەمما تەرەتنى سىندۇرمىسىمۇ ئېغىر گۇناھ بولغاندىن كېيىن، مەن شۇ ئېتىبار بىلەن باشقىنى تەرەت ئال دەپ مۇشۇنداقچۇ دېدىم، دەيدۇ ئەمدى. مانا ئايەتتە دېگەندەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە توقۇمىچىلىق، تىكىش ئۇ چاغدا تەرەققىي قىلمىغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە جىق ئادەم نامرات، كېيەيلىسى يوق، ھەم دېھقانچىلىق ئىشىمۇ تۆۋەن، ھەم بولۇپمۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى ئۆزىدە ئۇ يەردە پاختا نەدىن كېلىدۇ؟ كىيىم نەدىن كېلىدۇ؟ سىرتتىن كېلىدۇ كۆپىنچىنىڭ. ئۇنىڭكى تۇرمۇشى ئاساسەن چارۋىچىلىق. مانا بۇ مەككىنىڭكى كىشىلىرى، مەدىنەمنىڭكى ئەمدى باغۋەنچىلىك بار، ئازراق دېھقانچىلىق بار. يەنى ئۇلارنىڭكى نېمىسىمۇ ئاساسەن، مانا مۇشۇ كىيىم-كېچەك، مۇشۇ يېمەك-ئىچمەكنىڭكى كۆپىنچىسى، مانا ئۆي ئەسلىھەلىرى دېگەندەك كۆپىنچە نەرسە سىرتتىن كېلىدۇ. بولۇپمۇ نېمىدىن؟ شامدىن. شامدىن كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە پۇل بارلىرى تازا ئېلىپ ئەكىرىپ، تازا ئوبدان كىيىپ، مۇشۇنداق يەپ قىلىدىغان گەپ. پۇل يوق، تۆۋەن، يەنى نامرات كىشىلەرنىڭكى ئۆزى ئۇنى ئالالماي، كىيەي دېسە يوق، مانا يەي دېسە يوق، مۇنداق بىر ھالەتتە ئىدى. ئۇنداق بولغاندىكىن شۇ دەۋرنىڭ ئۆزىدە، بولۇپمۇ كۇپۇر دەۋرىنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭكى باي ئىكەنلىكىنى، ئۆزىنىڭكى ناھايىتى ئالىي ئادەم ئىكەنلىكىنى، پۇلى جىق ئىكەنلىكىنى كۆز-كۆز قىلىش ئۈچۈن ئۇ ئادەمنى قانداق قىلدى؟ كىيىمنى تازا يوغاننى كىيىپ، ساڭگىلىتىپ يوغان، مەسىلەن، تېلېۋىزور، مەسىلەن، كىنو، فىلىملاردا چىقىدۇ يا. ئەسلى نورمال كىيسىمۇ بولىدىغان گەپ. ئۇنى ئاپىرىپ مۇشۇنداق يوغانتىپ، مۇشۇنداق كىيىپ، ئۇ كىيىمنىڭكى ئۆزى ئۇ يەردە، يەردە شۇنداق ساڭگىلاپ تۇرغان. يەرنىڭكى ئۆزى سۆرىلىپ تۇرغان. بۇ يەردە ساڭگىلاپ، سۆرىلەپ تۇرۇشنىڭ ئۆزى ھەر تەرەپتىن ئەقىللىق ئادەمنىڭكى ئەقلى قوبۇل قىلمايدۇ ئۇنى. ئانداق بولغاندىن كېيىن بۇ غېرىب مىسكىنلەرگە كىيەي دېسە يوق. بۇنداق بىر ھالەتتە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە كىبىر، مانا پەخىر مۇنداق بولغاندىن كېيىن بۇ ھارام. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ نىيىتى شۇنى كۆزلەيدۇ. ھەم ئۇ كۆزلىمىسىمۇ، لېكىن ئاشتاق كىيىپ قالسىمۇ بۇ شۇنى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سەددۇز زەرىئە جەھىتىدىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇنى نېمە قىلغان، ئۇنى توسقان. شۇنىڭ ئۈچۈن توسقان. شۇڭا بۇ ھېلىقى ئىشتاننى ئۇزۇن كىيىۋېتىشنىڭ ئۆزى بولمايدۇ دەپ، مۇشۇ ھەدىسلاردا دېيىشى شۇ. شۇڭا ھازىرقى ئادەمنىمۇ شۇ بەزى ئۆزلىرى ئۆزىنىڭ ئىشتىنىنى، ئاشۇ، ئۇزۇن يەنە كىيمەي، يەنە ئىشتاننىڭكى ئۆزىنىمۇ مۇنداق، ئوشۇقتىن تۆۋەن بىر غەيرىي ئۈستىگە مۇنداق كىيىۋالغان ئادەتچۇ بار ئەمدى. وعن عائشة رضي الله تعالى عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تقبل صلاة حائض إلا بخمار. رواه أبو داود والترمذي. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، ئائىشە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قوبۇل قىلىنمايدۇ ھائىز ئايالنىڭكى نامىزىنى. يەنى ھەيز كۆرگەن، يەنى بالاغەت يەتكەن. مانا بۇ ئايالنىڭكى مانا نامىزىنى قوبۇل قىلىنمايدۇ. پەقەت لېچەك بىلەن، ياغلىق بىلەن نېمە قىلىنىدۇ؟ قوبۇلچۇ قىلىنىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە خىمار، خۇمۇر، يەنى خىمار دېگەن ئەسلى لۇغەت مەنىسى يېپىش دېگەن گەپ. ئۆرپ-ئادەتتە خىمار دەپ كەلسە، باشقا كىيىدىغان مۇشۇ ئاياللارنىڭكى ياغلىق بىر نەرسە كېرەكلەرنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ خىمار. يەنى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئەر كىشىلەرنىڭكى بېشىغا كىيىدىغان نەرسىنىڭكى ئۆزىنىمۇ ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنىمۇ خىمار دەيدۇ. يەنى دېمەك، بىر ئايال بالاغەت يەتكەندىن كېيىن جەزمەن شۇ ئايالنىڭكى ئۆزى ئاشۇ چېچىنى نېمە قىلىشى كېرەك؟ بېشىغا لەچەك، ياغلىق چىگىپ نامازچۇ ئوقۇشچۇ كېرەك، دەيدۇ. ئەمما باشقا يەرنىڭ گېپىنى قىلمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللار، مانا ئۆرپ-ئادەتتە مەيلى ئىسلام كېلىشتىن بۇرۇنمۇ، مانا ئۇلار كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم ھاۋا ئىسسىق، ھەم بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلار ئۆزىنىڭكى بەدەنلىرىنى مەلۇم دەرىجىدە ياپتى. ھەم شۇنىڭدەك مۇسۇلمان بولۇپ بولغاندىن كېيىن ئۆرەت جايىنىڭكى نە ئىكەنلىكىنى ئاساس جەھەتتىن چوڭ مۇقىملاشتۇرۇپ بولغان. ئۇنداق بولغاندىن كېيىن باش مەسىلىسىنىڭكى ئۆزىدە، چاچ مەسىلىسىنىڭكى ئۆزىدە بىر قەدەر ھېلىقى نېمە مەسىلە بولغان بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بېشىڭىزنى ياپمىسىڭىزچۇ بولمايدۇ چېچىڭىزنى دەپ ما ھەدىسنى دېيىشىچۇ شۇ. ئەمما كىم كىيىدۇ زادى؟ ئەر بىلەن ئايالنىڭ ئوتتۇرىسىدا پەرق بار. ئاياللارنىڭكى ئەسلى تەبىئىتىدە ئەرلەرگە قارىغان ۋاقتىدا ئۇزۇن بىر كىيىش، كىيىم كىيىش، يەنى بۇ ھېلىقى، ئەرلەرگە نىسبەتەن، بۇ كىيىم كىيىش ھەممە يەردە، ھەممە مىللەتتە ئوخشاش. لېكىن ئۇ كىيىمنىڭكى ئۆزىنى مانا تار كىيىش ياكى مەلۇم بىر ئۆرەت، مەلۇم بىر جايلىرىنى مانا ئوچۇق، مانا ئوشۇقچە قىلىپ قويۇش، ئوچۇق قىلىپ قويۇش. مانا ئۆرەت، ھېلىقى بەدەنلىرىنىڭكى ھەممە يېرى بىلىنىپ تۇرغۇدەك مۇنداق بىر كىيىم كىيىشنىڭكى ئۆزى، مانا ھەر تەبىقىدىكى، ھەر مىللەتتىكى نېمىگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدىكى كىيىۋاتقان كىيىمنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالانىڭكى چۈشۈرگەن سۈرە ئەھزاب ۋە ئۇنىڭدىن باشقا يەردىكى سۈرە نۇردىكى ئايەتلەرگە ئاساسەن، ھېلىقى نېمە قىلغاي، ئاشۇ يەردە ھېلىقى أن يضعن على جيوبهن، وليضربن على جيوبهن دېگەن ياقىسىغا ئاشۇ نەرسە ئۇرسۇن دېگەن، ئۇ چاغدا ئۆزىمۇ ئاياللارمۇ ھازىرقىدەك كۆكسىنى ئوچۇق قىلىپ قويىدىغان كوينەك كىيدىم دەپ، مانا كۆكسىنى مۇنداق ئوچۇق قويغان بىر ئادەت بار. شۇنىڭغا ئاساسەن ئايەتنى چۈشۈرۈپ، ئۇ چاغدا كۆكسىڭىزنى نېمە قىلىڭ، ئۇ يەرنى يېپىڭ دەپ ئاشۇ ئايەت شۇ چۈشكەن. ئانداق بولغاندىكىن بۇ باش مەسىلىسىنىڭكى ئۆزى بىر قەدەر ھېلىقى، سەل، مۇرەككەپ، ھېلىقى ئېنىق بولمىغان مەسىلە بولغاندىكىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ياغلىقتىن ئىبارەت بولغان نەرسىنى رەسمىي ئايال كىشى بېشىغا چىگمىسە، چېچى نېمە ئۇ ئۆرەت دەپ مۇشۇنىچۇ دېگىنىچۇ ئۇ ئەمدى. وعن أم سلمة رضي الله تعالى عنها أنها سألت رسول الله صلى الله عليه وسلم: أتصلي المرأة في درع وخمار ليس عليها إزار؟ قال: إذا كان الدرع سابغا يغطي ظهور قدميها. رواه أبو داود وذكر جماعة وقفه على أم سلمة. ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، دېدى، شۇنداق دەپ جەزمەن ئۇممۇ سەلىمە سورىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ئايا ناماز ئوقۇمدۇ ئايال كىشى، كۆينەكتە ۋە خىماردا؟ كى يوق، شۇ ئايالنىڭكى ئۈستىدە نېمە يوق؟ ئىشتان يوق. ئەمدى دىرئى دېگەن كۆينەك. كۆينەك دېگەن بەلنىڭكى ئۈستىگە كىيىدىغان نەرسىنى كۆينەك دەيمىز يەنە. خىمار دېگەن باشقا، چىگىدىغان ياغلىق. ئەمدى ئىزار دېگەن مۇشۇ بەلنىڭكى تەكتىگە كىيىلىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى بىز ئىزار دەيمىز. يەنى بىز ئىزار دېگەن ئىشتان دېدۇق ھازىر. ئەمما بەلنىڭكى تەكتىگە كىيىۋالغان نەرسە، مەسىلەن، لاتتا. مەسىلەن، ھىندونېزىيە، مالايشىيە، ئەمدى پاكىستان، ئاشۇنداق ئىسسىق بەلباغدا، مانا تۆپىگە بىر نەرسە كىيىپ، تېگىنىمۇ مۇنداق كىيىۋالغان بىر نەرسە بار. چىگىۋالىدىغان يوغان لاتتا. ئۇمۇ نېمە ئۇ؟ ئىزار. ئەمدى بۇ يەردە ئەمدى بىر كۆينىكى باركەن، كۆينەك دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، قارىغان چاغنىڭكى ئۆزىدە، بىر قەدەر، ئۇزۇن ئوخشايدۇ. ئەمدى بۇ كۆينەكنىڭكى شەكلى جىق بولىدۇ يا، يوتىغا كېلىدىغان بولىدۇ. مەسىلەن، بەزى كۆينەكلەرنىڭكى ئۆزى، يوتىدىن نېمە، تىزغا كېلىدىغان بولىدۇ، تىزدىن سەل تۆۋەنرەك بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىشتان يوق. مۇشۇ ھالەتتە ئۇ ئاياغ، ئۇ خېنىمنىڭكى كۆينىكى ۋە بېشىغا چىگىدىغان لايىقى، نېمە، ياغلىق باركەن. ناماز ئوقۇسا بولامدۇ؟ دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى بولسا، مېنىڭ كۆينىكى سابىق بولسا، يەنى كەڭرى، يەنى ئۇزۇن بولسىكەن، ياپىدۇ بۇ كۆينىكى شۇ ئايالنىڭكى ئىككى قەدىمىنىڭكى كۆرۈنۈشىنى يېپىپ، مۇشۇ قىلغۇدەك مۇشۇنداق كۆينەك بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئايالنىڭكى ئىچىگە ئىشتان، بىر نەرسە كەيمىسىمۇ، مانا ئۇ ناماز ئوقۇسىچۇ بولىدۇ، دېدى. يەنى بۇ يەردە دېمەك، ئاساسىي جەھەتتىن ئۆرەت دەپ بەكىتىلگەن جاينىڭكى ئۆزى نېمە قىلىش، ئۇنى يېپىش. يەنى نېمىلەر ياپسۇن، ياپسۇن. ئوچۇق قالغان بولسىچۇ بولىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، ئۇ ئاياللارنىڭكى قاتمۇ قات كىيمىسىمۇ، ئەگەر قاتمۇ قات كىيىپ، تازا ئوبدان، نورمال بىر شەكىلدە ئوقۇغىنى ياخشى. ئەمما بۇ پەخىر جەھەتتە، كىيىم-كېچەك كىيىش جەھەتتە ئۆزىنى مەن-مەن قىلىپ، ئا ماركىلىق كىيىم كىيدىم، مۇنداق كىيدىم دەپ، كىيىمنىڭ ئۈستىگە كىيىم قىلىپ، مۇشۇنداق كىيىشنىڭكى ئۆزى ھارام. بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. بۇ ئەر كىشىنىڭكى ئايال ئىسپات، ئەر كىشىگە خاس ئەمەس. بۇ ئايال كىشىمۇ ئاش تەرەپتىن نېمە ئۇ؟ ئۇمۇ شۇنىڭغا بار دەمدى ئۇ. ھازىر بىر ئادەم كىيىم-كېچەك جەھەتتە بولغان كىيىم-كېچەك مەستانىلىرى بار. بولۇپمۇ ئاياللار، يەنە بەزى ئەرلەر. كىيىم بار تۇرغۇن ئۇنى ھە دەپ كۆپتۈرۈپ ئاشۇنداق كىيىدىغان. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس ئەمەس. ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكى كىيىم بىلەن ئۆلچەيدىغان. بۇ دۇرۇسچۇ ئەمەس ئۇ. ۋە زىكىر قىلدى بىر جامائەت كى ۋەقىپ قىلدى، يەنى مەۋقۇپ قىلدى شۇ جامائەت شۇ ھەدىسنى ئۇممۇ سەلىمىگە. بۇ ھەدىس ئۇممۇ سەلىمىنىڭكى ئۆزىنىڭ سۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەمەس دەپ مۇھەددىس ئۆلىمالىرىمىز ئىچىدىن بەزى بىر جامائەت مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. وعن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم نهى عن السدل في الصلاة وأن يغطي الرجل فاه. رواه أبو داود والترمذي. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى، سەدىلدىن نامازنىڭ ئىچىدە، يەنى ساڭگىلىتىشتىن. ئايەدە ئۇ نېمە بار؟ سەبىل. ئۇ سەبىل پەقەت ئاشۇ كىيىمنىڭكى مايىل پەس تەرەپتىن، ئوشۇق ساڭگىلاتقانلىقىنى ئۆزى نېمە دەيدۇ؟ سەبىل دەيدۇ، يەنى ئىسپال. ماۋۇ سەدىل دېگەن شۇ كىيىمنى ساڭگىلىتىدۇ، بېشىغا ئاتىپلا، مۇنداقلا يوغان، شۇ ھېلىقى كىگىزدەك، ئاشۇنداق يوغان لاتتىنىڭكى ئۆزىنى پالازدەك ئاپىرىپ مۇشتاقلا ساڭگىلىتىپ قىلىپ، مۇنداق قىلىشتىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. ئۇنىڭ ئىچىدە ھېچقانداق بىر نەرسە يوق. ئۇ كىيىمنى ئاپىرىپ بەزى كىيىۋالدى يا، مۇنداق ساڭگىلىتىپ، مۇنداق كىيىۋالىدىغان. ئاشۇنداق بىر نېمە بار. بۇ كىيىم كىيگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىيىم ناماز ئوقۇپ نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە سېپ كېتىپ، سېلىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئۆرەت جايى كۆرۈنۈپ قېلىشى مۇمكىن. ۋە يەنە شۇكى ياپقاي، ناماز ئوقۇۋاتقان، يەنى شۇكى ياپقاي ئەر كىشى ئۆزىنىڭكى نېمىسىنى، ئاغزىنى. مانا ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئاغزىنى يېپىپ بېرىشتىنمۇ نېمە قىلغان؟ ئۇنىڭدىنچۇ توسقانتى دەيدۇ. بۇ يەردە يېپىپ بېرىشنىڭكى ئۆزى مۇشۇ قانداق قىلىدۇ؟ مانا ھازىرقى مەسىلەن ئىسسىق بەلباغدىكى ئاشۇ، مەسىلەن شىمالىي ئافرىقا، سەھرايى كەبىر ۋە شۇنىڭدەك ئەرەب يېرىم ئارىلىدىكى جەزىرىلەردە، مانا شۇ ئىسسىق يەردە، قۇم يەردە ياشاۋاتقان ئىنسانلار ئۆزىنىڭكى يۈزىنى مۇشۇنداق يېپىپ، مۇشۇنداق نېمە قىلىپ، يۈزىنى ئوراپ، مۇشۇنداق قىلىدىغان بىر نېمە بار، ئادەت بار. مانا بۇنىڭدىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. چۈنكى ئاغزىنى يېپىپ ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم مانا زىكىر تەسبىھ ئوقۇش ۋە ئۇنىڭدىن باشقا ئىشنى قىلىش، سەجدە قىلىش مەسىلىسىگە نېمە قىلىپ قالىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزى توسقۇنلۇقچۇ قىلىپ قالىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئېچىۋېتىپ، يۈزىنى ئاندىن كېيىن ئوقۇش كېرەك ئەمدى. وعن شداد بن أوس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: خالفوا اليهود فإنهم لا يصلون في نعالهم وخفافهم. رواه أبو داود. شەدداد ئىبن ئەۋس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ شەدداد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇخالىپەتچىلىك قىلىڭلار يەھۇدىغا. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا مەككىدە يوق، مەككىنىڭ ئەتراپىدا يەھۇدىي يوق. مەدىنىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە مەدىنەنىڭكى ئاشۇ ئىچىدە ھەم مەدىنەنىڭكى ئەتراپىدا يەھۇدىيلار جىقتى. چۈنكى مەدىنە مانا مۇشۇ پەلەستىن تەرەپتە، پەلەستىن تەرەپتە بولغاندىن كېيىن ئۇ يەردە ئۇرۇش تالاش جىق بولۇپ، شۇنىڭ بىلەن ئۇلارنى سۈرگۈن قىلىپ، ئۇ يەردە توختاتماي، مانا بۇ يەھۇدىنىڭ ئاساسىي مەنبەيى، نېمە بۇ؟ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى پۇشتىدىن كەلگەن كىشىلەر. بۇ پۇشتىدىن كەلگەن كىشى بولغاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى مانا ئاشۇ ياقۇپ ئەلەيھىسسالامدىن پۇشتىدىن كەلگەن نېمە بالىلىرى بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇلار پەلەستىن ۋە ئىراقنىڭكى مۇشۇ تەرىپىدە يۈرگەندىن كېيىن ئۇ يەردە ئۇرۇش تالاش ۋە سۈرگۈن بولۇپ، شۇ يەنىكى شام دىيارىنىڭكى ئاشۇ ئەتراپىغا چېچىراپ چىقىپ كەتكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە مەدىنەگە كېلىپ قاپتىكەن. مەدىنەمدە ئۇ چاغدا يەھۇدىيلار بار. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، سىلەر يەھۇدىيغا نېمە قىلىڭلار؟ مۇخالىپەتچىلىك قىلىڭ. چۈنكى يەھۇدىي ئۆزىنىڭكى دىنىغا بەك مۇتەئەسسىپ، بەك چىڭ. ھەم ئۇلار ئۆزىمىزنىڭكى دىنى دەپ ھەر خىل يوق خاتا بىر ئىشنى ئاش دىنىغا ئاتىپ ئۇلىچە قىلىۋالىدۇ. بۇ ئاللا، ئاللانىڭكى رەسۇلى بولغان مۇسا ياكى ھارۇن ئەلەيھىسسالام يا داۋۇت ئەلەيھىسسالام بۇيرۇغانچۇ ئەمەس. ئۆزلۈكىدىن ئۇلارنىڭكى ھاھاملىرى، ئالىملىرى ئاشۇنداق پەتىۋانى چىقىرىپ، ئاشۇنداقچۇ قىلىۋالغان گەپ. چۈنكى ئۇلار دەيدۇ، ناماز ئوقۇمايدۇ ئۇلار، ئۆزىنىڭكى كەچلىرى ۋە نېمىلىرىدە، ئۆتۈكلىرىدە ناماز ئوقۇمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلەر نېمەڭلاردا ئوقۇڭلار؟ ئۆتۈك كىيىپ، مانا ئاياغ كىيىپ، مانا كەش كىيىپ، مۇشۇنداقچۇ ئوقۇڭلار دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مۇخالىپەتچىلىك قىلىش مۇشۇ ئەمدى. ئەمدى ئۇنداق دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۆۋەندە ھەدىسى بار. ئۆزى ھەم يالىڭاچ، ھەم ئاياغ كىيىپ نېمە قىلغان؟ مانا ناماز ئوقۇدى دېگەن گەپ. بۇ يەردە شۇنداق ئوقۇپ قالساڭلار، بۇ نېمە ئۇ؟ ياخشى. چۈنكى ئۇ جەمئىيەتنىڭكى ئۆزى يەھۇدىي بىلەن مۇسۇلمانلار ئارىلىشىپ ياشاۋاتقان بىر نېمە ئۇ؟ بىر جەمئىيەت. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېنىق بىلىنىپ قالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەھۇدىي كۆردۈڭمۇ، مەندىن دوراپتۇ دەپ پەخىرلىنىپ، مانا مۇسۇلمان تۇرۇقلۇقۇن، ما بىزدىن دوراپتۇ، بىزنىڭكى ھەقكە جۇمۇڭلار دەيدىغان مۇنداق بىر نېمە بولىدۇ، ئىش بولىدۇ. شۇڭا بۇ يەردە نېمە قىلىش كېرەك؟ ئۇنداق ئوخشىمايدىغان بىر شەكىلدە شۇ كىيىم كىيىش كېرەك. شۇڭا ئۆلىمالىرىمىز دەيدۇ، مانا يەھۇدىيغا مۇخالىپەتچىلىك بۇيرۇلغان يەرنىڭكى ئۆزىدە، ئەمما شۇ پاسىقلارنىڭكى شەكلىنى ۋە ئۇنىڭكى سىمۋولىنى بىلدۈرىدىغان بۇنداق بىر نەرسىنى ئوبدان ئادەمنىڭ ئۆزى قوللىنىشقا بولمايدۇ دەيدۇ ئەمدى. وعن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: بينما رسول الله صلى الله عليه وسلم يصلي بأصحابه إذ خلع نعليه فوضعهما على يساره، فلما رأى ذلك القوم ألقوا نعالهم، فلما قضى رسول الله صلى الله عليه وسلم صلاته قال: ما حملكم على إلقائكم نعالكم؟ قالوا: رأيناك ألقيت نعليك فألقينا نعالنا. فقال رسول الله صلى الله عليه وسلم: إن جبريل أتاني فأخبرني أن فيهما قذرا. إذا جاء أحدكم المسجد فلينظر، فإن رأى في نعليه قذرا فليمسحه وليصل فيهما. رواه أبو داود والدارمي. ئەبى سەئىدىل خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەبى سەئىد. شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇۋاتىدۇ ئۆزىنىڭ ئەسھابلىرى بىلەن. ناماز ئوقۇۋاتىتى. شۇنداقلا سالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئىككى كەشىنى ئۇنىڭدىكى قويدى، ئۆزىنىڭ سول تەرىپىگە قويدى. مانا ما ھەدىستە كىيىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا بۇ ھېلىقى، ئەمدى ئۇلار يەھۇدىيلار مانا يالىڭاچ ئوقۇيدىكەن. ئۇنداق بولغاندىكىن، مانا كەش كىيىپ، مانا نېمە قىلغان، ئوقۇغان، دەيدۇ ئەمدى. يەنى ئۆتۈك بىلەن كەش بىلەن ئوقۇڭ دېدى، ئەنە ئۆزى كەش بىلەن ئوقۇپتۇ. ئۇنىڭدىن كېيىن كۆرۈۋىدى شۇنى قەۋم. مانا ئاشۇ نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، ئاشۇ ئايىغىنى سالغانلىقىنى ھېلىقى جامائەت كۆرۈۋىدى. ئۇلارمۇ ئۆزىنىڭكى كەشلىرىنى شۇ تاشلىدى. سەپ نامازنىڭ ئىچىدىلا. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ نامىزىنى تۈگىتىۋىدى، دېدى: نېمە سەۋەب بولدى سىلىگە، سىلىنىڭكى كەشىڭنى تاشلاشقا؟ نېمە سەۋەب بولدى؟ سىلىنىڭ تاشلىشىڭغا، سىلىنىڭ تەكەشىڭنى نېمە جەھەتتە تاشلىدىڭلار؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار: كۆردۇق بىز سىلىنى تاشلايلا، سىلىنىڭ كەشلىرىنى. سىلىنىڭكى كەشلىرىنى تاشلىغان ھالەتنى كۆرۈپ، بىزمۇ نېمە قىلدۇق؟ تاشلىدۇق، بىزنىڭ كەشىمىزنى بىزمۇ تاشلىدۇق، دېدى. ئەمدى بۇنىڭكى شۇ چاغنىڭكى ئۆزىدە بولغان ئومۇميۈزلۈك ئېڭىغا سىڭىپ كەتكەن ئىش، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن بولسا ھەم قىلغان بولسا شۇنى ئەينەن قىلىش. مانا بۇ نېمە ئۇ شۇ ساھابە ئەمدى. دېگەندىكى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن جىبرىئىل، ئەمدى ئۆزىنىڭكى سالغانلىقىنى دەۋاتىدۇ. بۇ يەردە نېمە ئۈچۈن ئۇنداق قىلىسەن دېمىدى. ئۇ توغرا بولدى ئەمدى ئەگەشكەنلىكنىڭ يۈزىدىن. چۈنكى جەبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماڭا، مېنىڭ قېشىمغا كەلدى، كېلىپ خەۋەر بەردىكى، جەزمەن بۇ ئىككى كەشەڭدە پاسكىنا بىر نەرسە باركەن. يەنى نىجىس ئەمەس، پاسكىنا بىر نەرسىچۇ باركەن، دەپ خەۋەر بەردى. مانا خەۋەر بەردى. خەۋەر بەرگەندىن كېيىن مەن شۇڭا ئۇنى نېمە قىلىۋەتتىم، ئۇ كىيىمىمنى، ئۇ ئايىغىمنى سېلىۋەتتىم، دېدى. ئەمدى دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلىم بېرىپ، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار مەسچىتكە كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياققا قاراپ كىرسۇن. ئاياققا قارىسۇن. قاچانكى ئۆزىنىڭكى كەشىدە مانا پاسكىنا نەرسىنى كۆرگەن بولسا، ئۇنى سېلىۋەتسۇن. ۋە ناماز ئوقۇسۇن، شۇ ئىككى كەشتە شۇ ناماز ئوقۇسا بولىدۇ، مانا سىلاپ، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا كەچتە ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، كەشىدە، ئۇنىڭدا پاسكىنا نەرسە بولۇپ قالسىچۇ بولمايدۇ ئەمدى. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا صلى أحدكم فليضع نعليه عن يمينه ولا عن يساره ولا عن يساره، فتكون عن يمين غيره، إلا أن يكون على يساره أحد، وليضعهما بين رجليه، وفي رواية: أو ليصل فيهما. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ناماز ئوقۇسا سىلىنىڭ بىرىڭلار، قويمىسۇن ئۇ بىرىڭلار ئۆزىنىڭ ئىككى كەشىنى ئۆزىنىڭ ئوڭ تەرىپىگە قويمىسۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا مەسچىتتە ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئۆزىنىڭ ئوڭ تەرىپىگە قويمىسۇن دېگەن گەپنىڭ ئۆزىدىن يالىڭاچ ئوقۇيدىغان گەپ نامازنى. يەنى ئايەدە، يالىڭاچ ئوقۇماي، كەشتە ئوقۇڭلار دېدى. ئۇمۇ بىر كەشتە ئوقۇپ قويۇشنىڭكى، ئۇنىڭكى مۇخالىپەتچىلىكىنىڭ بىر شەكلى. مانا داۋاملىق ئۇنداق كىيىپ ئوقۇشمۇچۇ بولمايدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، يەنە ئۆزىنىڭكى سول تەرىپىگىمۇچۇ قويماڭلار. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسچىتتە ئاياق قويىدىغان بىر يەر يوق. مانا ئۇ مەسچىتتە ھەممە ئادەم تولىدۇ. ئۇنداق بولغاندا ئاياقنى نەگە قويىدۇ؟ ئوڭ، سول تەرەپ قويسا ھەم بولمايدۇ. پەس بولۇپ قالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ كىيىم بۇ ئۆزىدىن باشقا بىر ئادەمنىڭ ئوڭ تەرىپىدە بولۇپ قالىدۇ. ئەگەر ما ئاياقنىڭكى ئۆزىنىڭ ئوڭ تەرىپىگە، ئۆزىنىڭ ئوڭ تەرىپىگە قويسا، ما يېنىدىكى ئادەمنىڭ ئوڭ تەرىپى بولۇپ قالىدۇ. ئۇنداقكىن ئوڭ تەرەپكە قويماڭلار. مەگەر شۇكى بولغاي، مانا شۇ ئادەمنىڭكى سول تەرىپىنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر كىشى بولمىسا، ئاندىكى سول تەرىپىدە قويۇپ، ئاندىكى ناماز ئوقۇڭلار. ۋە قويۇڭلار سىلەر بۇ ئىككى ئايىغىڭنى، شۇ كەشىڭلىنى ئۆزۈڭنىڭكى پۇتىنىڭكى ئوتتۇرىسىغا قويۇڭلار. يەنى ئىككى پۇتىنىڭكى ئارىلىقىغا قويۇپ، مۇشۇنداق ناماز ئوقۇسا، ئۇ چاغ ئۆزىچۇ بولىدۇ. ۋە يەنە بىر رىۋايەتتە، ياكى ناماز ئوقۇسا شۇ ئىككىسىدە، ياكى ئاياقنى سالماي، ئاشۇ كەشنىڭ ئۆزى ناماز ئوقۇسۇن دەپچۇ بار دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە ئىبن ماجە رىۋايەت قىلدى بۇ ھەدىسنىڭ مەنىسىنى. يەنى دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق كىيىم كىيىش، ئاياق كىيىش، نەگە قويۇشتىن تارتىپ ئۆگىتىۋاتىدۇ ئەمدى. شۇنداق ئۆگىتىپ، شۇ 23 يىل جەريانىدا ئاندىن كېيىن مانا ئۇششاق تۇرمۇش ئىشىدىن تارتىپ، ئەڭ تۆۋەن ئىشتىن تارتىپ، ئۇنىڭكى ئەڭ يۇقىرىسى بولغان ھەقىقىي مۇئمىن بولۇش، ئاللاغا قانداق ياراش، مانا قانداق دۆلەت قۇرۇش، سىياسەت، ھەممىنى نېمە قىلدى ئەمدى؟ ئاشۇنداق ئۆگەتتى. الفصل الثالث. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: دخلت على النبي صلى الله عليه وسلم فرأيته يصلي على حصير يسجد عليه. قال: ورأيته يصلي في ثوب واحد متوشحا فيه. رواه مسلم. ئۈچىنچى پەسىل. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى، ئۇ ئەبى سەئىد، كىردىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىردىم. كىرىپ كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ناماز ئوقۇۋاتىدۇ بىر بورىنىڭ ئۈستىدىكى، سەجدە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بورىغا. مانا بورىغا سەجدە قىلىپ، مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ؟ نامازچۇ ئوقۇۋاتقانلىقىنى مانا كۆردۈم، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كىردىم، دەپتۇ. كىرگەن ۋاقتى ئۆزىدە يا ئۆيگە كىردى، يا مەسچىتكە كىردى. ئەمدى ئۆيگە كىرگەن ۋاقتى ئۆزىدە، يا مەسچىتكە كىرگەن ۋاقتى ئۆزىدە، ئەسلى ئۇ يەردە ناماز ئوقۇيدىغان بىر نەرسىمۇچۇ يوق، بەلكىم. ئاندا بولغاندىن كېيىن يا بورا بار. ئاندا بولغاندىن كېيىن بورا، يەنى مەن توپىغا سەجدە قىلىمەن دېمەستىن، توپىغا سەجدە قىلماي، مەسىلەن، توپا بىلەن ئۇ ئادەمنىڭكى سەجدە قىلىدىغان نەرسىنىڭ ئارىلىقىدا، مۇشۇنداق بورا، مۇشۇنداق بىر نەرسە بولۇپ قالسا، نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ نېمە؟ ئۇ دۇرۇس. ئەمما شىئەلەرچۇ ئۇنى ئۇنىمايدۇ. شىئەلەر ئىللاكى، ئاشۇ كەربالادىن ئەكەلگەن ھېلىقى يوغان مۇنداق بىر دومىلاق بىر لات نېمە بار؟ لاي. كېسەك بار. شۇنى سەجدە قىلغان ۋاقتىمىزدا ئالدىغا قويۇپ، ئۇنىڭغا سەجدە قىلىدۇ. بىز ئۇ ما ھېلىقى جايناماز دېگەن ما نەرسىگە ئانى سەجدە قىلساق بولمايدۇ. پاكىز توپا بولغان ئاشۇ يەرگە قىلىمىز، ئاشۇنىڭ توپىسىغا دەپ ئاشۇنداق قىلغان شۇ. ئەمدى ما گەپنى دەپ قويۇشچۇ شۇ. يەنى ناماز ئوقۇغان ئادەم ئىللاكى توپىغا سەجدە قىلماي، يا جايناماز، ياكى لاتتا، ياكى بىر نەرسە قىلسىچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. دېدى ئەبۇ سەئىد، ۋە كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ناماز ئوقۇۋاتىدۇ بىر كىيىمدە، تەۋەششۇھ قىلغان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن يۈرگەن دېگەن ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كىيىم بىلەن، شۇ بىر كىيىم بىلەن نېمە قىپتۇ، يەنى ئىشتىمال بىلەن ئوخشاش. يەنى ئۆزى ئاشۇنداق ئوڭنى نېمىسى سول تەرەپكە مۇشۇنداق چىقىرىپ، مانا مۈرىسىگە ئاتىپ، مۇشۇنداق چىگىپ، مۇشۇنداق نېمە قىپتۇ، نامازچۇ ئوقۇپتۇ دەيدۇ. بۇنى كۆردۈم. دەيدۇ. وعن عمرو بن شعيب عن أبيه عن جده قال: رأيت رسول الله صلى الله عليه وسلم يصلي حافيا ومتنعلا. رواه أبو داود. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن رىۋايەت قىلىۋاتىدۇ. دېدى بۇ دادىسى، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ناماز ئوقۇۋاتىدۇ. مانا يالىڭاچ ۋە ئاياق كىيگەن، كەش كىيگەن ھالەتتە ناماز ئوقۇۋاتقانلىقىنى نېمە قىلدىم؟ كۆردۈم دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا يالىڭاچ ئوقۇساقمۇ بولىدۇ، ئاياق كىيىپ ئوقۇساقمۇچۇ بولىدۇ. لېكىن ئاياق كىيگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئاياقنىڭكى پاكىزلىقىچۇ دىققەت قىلىشچۇ كېرەك. وعن محمد المنكدر قال: صلى بنا جابر في إزار قد عقده من قبل قفاه وثيابه موضوعة على المخشب، فقال له قائل: تصلي في إزار واحد؟ فقال: إنما صنعت ذلك ليراني أحمق مثل ذلك. مثل ذلك. وأينا كان له ثوبان على عهد رسول الله صلى الله عليه وسلم. مۇھەممەد مۇنكەدىردىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ مۇھەممەد، ناماز ئوقۇپ بەردى بىزگە جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىشتاندا. يەنى بىر ئىشتان بىلەنلا ناماز ئوقۇپ بېرىپتىكى، جەزمەن چىگكەن ئىدى بۇ جابىر شۇ ئىشتىننى ئۆزىنىڭكى گەدىنى تەرىپىدىن. قاپا دېگەن مۇشۇ ئارقا، ئۆزىنىڭ ئارقا تەرىپى مۇنداق چىگىپ، ئاشۇ بىر كىيىم بىلەن ناماز ئوقۇپتۇ-دە ئەمدى. ۋاھالۇكى، مانا ئۇ جابىرنىڭكى كىيىمى ئېسىلىپ قويۇلغۇچى ئىدى. نېمىگە؟ مىشچاپقا. يەنى كىيىم ئاسقۇچقا. مىشچاپ دەيدىكى شەجەپ. يەنى كىيىم ئاسقۇچ بولغان مۇنداق، ھېلىقى ياغاچتىن قويغان مۇنداق نەرسىنىڭ ئۆزىنى مىشچاپ. مۇشۇ يەردە بولمىسا كىيىم بار تۇرغۇن، كىيىمنى قويۇپ قويۇپ ئايەگە بىر كىيىم بىلەن ئۆزى مۇنداق ئېسىپ، مۇشۇنداقچۇ ناماز ئوقۇدى دەيدۇ. ناماز ئوقۇغاندىن كېيىن مانا ئۇ ئادەمگە، جابىرغا بىر ئادەم دېدى، ۋاي، ناماز ئوقۇمسەن بىر كىيىمدە؟ بۇ قانداق گەپ، بىر كىيىم ناماز ئوقۇغىنى؟ دېگەندىن كېيىن دېدى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەقەت بۇ ئىشنى مەن قىلدىم. مەن بىلىپ تۇرۇپ ئاشتاق قىلدىم. نېمىشقا؟ تاشۇكى كۆرگەي مېنى ساڭا ئوخشاش بىر ئەخمەق كۆرسۇن. دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلدىم؟ ئاشۇ ئىشنى شۇ قىلدىم، دەيدۇ. قايسى بىرىمىزگە بولغان شۇ بىرىمىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا ئىككى كىيىم بولغان. قايسى بىرىمىزنىڭ پەيغەمبىرىمىزنىڭ زامانىدا ئىككى كىيىم بولغان. ھەممىسى تېزە كىيىم يوق. ئاشۇنداق بىر ھالەتتە ئىدى. كۆپىنچىمىزنىڭ بىر دانىدىن شۇ كىيىم بارتى. ھازىرقى دەۋردەك ئىككى، ئۈچ تون خىل مۇشۇنداق يوغان كىيىم ئالغان ئىشچۇ يوقتى. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە دۇرۇستى. ئانداق بولغاندىكىن شۇ دۇرۇس بولسۇن دەپ، دۇرۇسۇن ئۇقسۇن دەپ، سەندەك ئۇقمىغان ئاشۇ ئەخمەق ئادەمنىڭكى ئۆزى كۆرسۇن دەپ، مەن مەجبۇر، مەن قەستەن مۇشۇ ئىشنى شۇ قىلدىم، دېدى، دەيدۇ. يەنە ئاشۇنداق ئادەملەر بار-دە ئەمدى، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ ئۇقماي، ئاش بىر يەرنى تۇتۇۋېلىپ، ۋوي، بۇ قانداق گەپ دەيدۇ، ئەمما ئۇ ئادەمنىڭكى تەپەككۇر قىلىش، ئويلاش، سېلىشتۇرۇش قابىلىيىتى يوق. شۇڭا مۇشۇ قۇرئان ھەدىسنى چۈشىنىشتە، سەۋەبى نۇزۇل ۋە ئايە ھەدىسنىڭكى دېيىلىش سەۋەبىنى چۈشىنىشتە ئاش تارىخنى بىلمىسە بولمايدۇ. شۇ چاغنىڭكى ئۆزىدىكى ياشاۋاتقان جەمئىيەت، ئىنسانلارنىڭ تۇرمۇش ھالىتى قانداقتى؟ ئاندىن كېيىن شۇ قۇرئاننى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ھەدىسنى ئوقۇپ، ئاندىن كېيىن، تەرجىمە قىلىپ چۈشەنسە، راۋۇر چۈشىنەلەيدۇ. وعن أبي بن كعب رضي الله تعالى عنه قال: الصلاة في الثوب الواحد سنة كنا نفعله مع رسول الله صلى الله عليه وسلم ولا يعاب علينا. فقال ابن مسعود: إنما كان ذاك إذا كان في الثياب قلة. إذ كان في الثياب قلة. فأما إذا وسع الله فالصلاة في الثوبين أزكى. رواه أحمد. ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇبەي، ناماز ئوقۇش بىر كىيىمدە سۈننەتتۇر. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق ناماز ئوقۇغان. شۇنى دېمەكچى، زاھىرغا قاراپ. بىر تۇق بىز قىلىتۇق بۇ بىر كىيىم بىلەن ناماز ئوقۇش ئىشىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن قىلىتۇق ۋە ئېيىبلانمايتتى بىزگە. ئۇ قانداق قىلغىنى بۇ بىر كىيىم بىلەن ناماز قانداق بولدى دېيىلمەيتتى، دېدى. دېگەندىن كېيىن ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، پەقەت گەپ شۇ دۇرۇس ئەمەس، بولغان بۇ ئىش شۇ ئول بىر ۋاقىتتىكى بولغان ئىدى، كىيىملەردە ئازلىق بولغان. كىيىم ئازتى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇ ئاز بولغاندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئىنسانلار بىر كىيىمنى كىيىپ شۇ ناماز شۇ ئوقۇيتتى. پەس ئەمما مەن ئول بىر ۋاقىتتاكى كەڭرى قىلدى ئاللا تائالا. مەن كەڭرى قىلىپ، كىيىمنى جىق قىلىپ، باي قىلىپ، مۇشتاق قىلىپ بەردى. ئانداق بولغاندىكىن ناماز ئوقۇش ئىككى كىيىمدە نېمىدۇر ئۇ ئەڭ ياخشىدۇر دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ گەپ، مانا ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بار ۋە ئۇنىڭدىن باشقا ساھابىنىڭكى بار دەۋرىچۇ دېيىلگەن گەپ. يەنى شۇڭا ساھابىنىڭكى ئىچىدىكى ھەممە ساھابە ئوخشاش بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى شۇ چۈشىنىش جەھەتتە، دىننى چۈشىنىش جەھەتتە مەرتىۋىسى نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. شۇ ساھابىنىڭكى ئىچىدىكى فەقىھ بولغان ساھابىلار بار. ئۇ قاۋۇ ئابدۇللا ئىبن مەسئۇد، مانا، مۇشۇ ئابدۇللا ئىبن ئابباس ۋە ئۇنىڭدىن باشقا، ھېلىقى سەئد ئىبن ئەبى ۋەققاس، دېگەنلىدەك ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. تۆت خەلىپە، بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەندە رەسمىي فەقىھ. بۇنى چۈشىنىدۇ. ئەبۇ ھۇرەيرە ۋە ئۇنىڭدىن باشقا ساھابىلار بار، پەقەت ئۇ ھەدىسنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاشۇ ئاڭلىغان، كۆرگەننى نەقىل قىلىپ بېرىدۇ. شۇ قاتاردا ما ئۇبەي كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ قاتاردىن ئىكەن ئەمدى. يەنى بەزى ئادەملەر ئوقۇپ ئۇنى دېگىلى بولمايدۇ-دە، ئەمدى ھازىر دەۋردە بولۇشى مۇمكىن. مۇشۇ ھەدىس مۇشۇنداق ئوقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كىيىمدە ناماز ئوقۇپتىكەن، ئانداق بولغان ئىككى كىيىمنى ھەممىنى سېپلا، چاپاننى تارتسا، بىر ياڭ، بىر كۈن بىر ناماز ئوقۇپ باقاي دەيدىغان ئادەملەر بار. ئەگەر ئۇنى رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالام قىپتىكەن دەپ ئىچ-ئىچىدىن چۈشىنىپ، ئۇچان ئوقۇپ قىلسا ساۋاب، ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق. لېكىن شۇنداق بولسىمۇ ئەپزىلى قانداق؟ مانا ھازىرقى ئۆرپ-ئادەت بويىچە رەسمىي ئادەمدەك، ئەر كىشىدەك ياكى ئايال كىشىدەك مۇشۇنداق بىر كىيىمنى كىيىپ، ئاندىن كېيىن ناماز ئوقۇش، مانا ھەر جەھەتتىن نېمە ئۇ ياخشى. بابۇ سۇترەتى. بۇ سۇترىنىڭ بابىدۇر. دەيدۇ. ئاي، باشتا باب، بابۇ سەترى. مانا كىيىم بىلەن ئۆزىنىڭكى بەدەنلىرىنى مانا نېمە قىلىش، يېپىش، يەنى ئۆرەت جايلىرىنى. ماۋۇ ئەمدى سۇترەت دەيدۇ، بۇمۇ يېپىش، ياپىدىغان نەرسىنىڭكى ئۆزى سۇترەت دەيدۇ. ئەسلى سۇترەت دېگەن بىر نەرسىنى بىر نەرسە ياپقان بولسا، بۇ سۇترەت بولىدۇ. لېكىن بۇ يەردىكى سۇترەت ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئالدىغا قويىدىغان نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ سۇترەت دەيمىز. ئۇ ناماز ئوقۇيدىغان ئادەم، مەسىلەن، ئوچۇقچىلىق، چۆل، جەزىرە، باياۋان، ئاشۇنداق ئادەم ئۆتۈپ تۇرىدىغان يەرنىڭكى ئۆزىدە ئالدىغا بىر نەرسە قويۇپ، ھاسىدەك، ياغاچتەك، مانا مۇشۇنداق بىر نەرسىنى قويۇپ ناماز ئوقۇيدۇ. مانا ئاش نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى سۇترە دەيمىز. نېمە ئۈچۈن سۇترە دەيدۇ؟ چۈنكى ما نەرسىنىڭ ئۆزىمۇ مانا ئا ئادەمنىڭكى ھېلىقى نامىزىنىڭكى مانا ئا ھېلىقى خۇشۇ يوقاپ، مانا ئا ئادەمگە تەسىر قىلىشتىن ما نەرسە نېمە قىلىپ قالىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزى توسۇپ قالىدۇ. شۇ ئېتىبار بىلەن نېمە دېدى؟ ئۇنى توسىدىغان نەرسىگە، يەنى سۇترە دەپ ئاتالدى. يەنى ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇغۇچىنىڭكى ئالدىدا مانا ئاشۇنداق ئۆتۈپ كەتمەسلىك ئۈچۈن مانا نېمە قىلىدىغان گەپ؟ بىر ياغاچنى قويىدىغان گەپ. ئۇ ياغاچنىڭكى ئۆزى ئېگىزلىكى 1 گەز، يەنى 1 مېتىر. ئۇنىڭكى توملۇقى بارماقچىلىك. ھە، بولسىچۇ بولىدۇ. ئەڭ كىچىكىچۇ مۇشۇ. ئەمما ئۇنىڭدىن يوغان، مەسىلەن، يوغان بىر نەرسىنى قويامدۇ، تۈۋرۈكنىڭ كەينىدە ئوقۇمدۇ ياكى تۆگىنى ياكى ئاتنى مۇنداق قىلىپ قويۇپ ئوقۇمدۇ، ئۇ ياخشى. الفصل الأول. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال: كان النبي صلى الله عليه وسلم يغدو إلى المصلى والعنزة بين يديه تحمل وتنصب بالمصلى بين يديه فيصلي إليها. رواه البخاري. بىرىنچى پەسىل، ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىبنى ئۆمەر. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەتىگەندە ماڭىتى نامازگاھقا، ناماز ئوقۇيدىغان مەيدانغا. قارىغان چاغدا مۇساللا دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە بايرام نامىزى دېگەن گەپ. ئەمدى شەھەرنىڭكى سىرتىدىكى يوغان بىر ناماز ئوقۇشقا، بايرام نامازى ئوقۇشقا تەييارلانغان يەرنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ مۇساللا بولىدۇ. ۋاھالۇكى ئەنەزە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالدىدا كۆتۈرۈلەتتى. كۆتۈرۈپ بىرسى ماڭىتى. ئەمدى ئەنەزە دېگەن ھاسىدىن سەل ئۇزۇنراق، نەيزىدىن سەل قىسقىراق نەرسىنىڭكى ئۆزىنى ئەنەزە دەيدىكەن ئەمدى. يەنى ھاسىنى دېگەن گەپ. ۋە تىكىلىنىتى بۇ ھاسىنىڭكى ئۆزىنى نامازگاھدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئالدىغا تىكىلىتى، ئالدىغا شۇ تىكىلىتى. ناماز ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى قاراپچۇ ناماز شۇ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ناماز ئوقۇغاندا ئادەم ئاشتا ئوچۇقچىلىقتا ئاشتا ناماز ئوقۇپ قالغان بولسا، ئالدىغا ئاشتا بىر سۈترىنىچۇ قىلىش كېرەك. مانا ئاشۇ ئىمامنىڭكى سۈترىسى قالغان جامائەتكىمۇچۇ ھەر بىر ئادەم مانا ئۇ قىلالمىسىمۇچۇ بولىدۇ. ئاشۇ ئىمامنىڭكى سۈترىسى قالغان جامائەتكە نېمە بولىدۇ؟ سۈترە بولىدۇ. ئۇ يېتىۋېرىدۇ. وعن أبي جحيفة رضي الله تعالى عنه قال: رأيت رسول الله صلى الله عليه وسلم بمكة وهو بالأبطح في حلة حمراء من أدم. ورأيت بلالا أخذ وضوء رسول الله صلى الله عليه وسلم، ورأيت الناس يبتدرون ذلك الوضوء، فمن أصاب منه شيئا تمسح به، ومن لم يصب منه أخذ من بلل يد صاحبه. ثم رأيت بلالا أخذ عنزة فركزها، وخرج رسول الله صلى الله عليه وسلم في حلة حمراء مشمرة، صلى إلى العنزة بالناس ركعتين. ورأيت النبي صلى الله عليه وسلم والدواب يمرون بين يدي العنزة. متفق عليه. ئەبى جۇھەيپە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ جۇھەيپە: مەن كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مەككىدە، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبتەھ دېگەن بىر جايدىچۇ ئىدى، دەيدۇ. مانا شۇ مەككىنىڭكى مۇئەللا دەيدىغان بىر شەرق تەرىپىدە بىر يەر بار. ھازىر مۇئەللا دەيدۇ، ئېگىز جاي دەپ قارىغان چاغدا ئۇ تەرەپ ئېگىزكەن. شۇ يەردىكى شېخىل بىر يەر بار. بەتھا دەيدۇ، يەنى شېخىل، يەنى قۇم ئارىلاش. ئاشۇ ھېلىقى كىچىك تاش ئارىلاش يەرنىڭكى ئۆزى، يەنى مۇھەسسەپمۇ دەيدۇ. ئاشۇ ھېلىقى ھەرەمدىن كەلگەن ۋاقتىمىزدا مەككە بىلەن ئارىلىقىدا بىر مۇھەسسەپ بار. مانا مۇشۇ يەرنىڭكى ئۆزىدە مانا كۆردۈم، بىر توندىكى قىپقىزىل ئىدى، نېمىدى؟ قىزىل بىر توننىڭ ئىچىدە كۆردۈم. نېمىدىن بولغان تون ئۇ؟ تېرىدىن بولغان. ئەدەم دېگەن نېمە؟ ئۇ تېرە. تېرىدىن تىكىلگەن بىر توننىڭكى ئىچىدە بوپتۇ ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىغان چاغنىڭ ئۆزىدە مانا شۇ خۇرۇمدىن تىكىلگەن تېخى رەڭگى ئاق مۇنداق بولسا مەيلى، قىپقىزىل توننى كىيىپتۇ ئەمدى. ۋە كۆردۈم مەن بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى مانا ئالىدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تاھارەت سۈيىنى. ۋە كۆردۈم مەن ئادەملەرنى ئالدىرايدۇ مانا شۇ تاھارەت سۈيىگە. بۇنى كۆردۈم. بۇ قارىغان چاغدا بۇ ھېلىقى تارىخى ھىجرىينىڭكى 9-يىلى، يەنى 10-يىلى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەج قىلدى يا، ھېلىقى ھەججەتۇل ۋىدا. پەس بىر كىشىكى يەتسە، شۇ كىشىگە شۇ سۇدىن شۇ كىشىگە يەتسە، يەنى بىر كىشىگە يېتىۋالسا، شۇ كىشى شۇ سۇدىن بىردە بىر شەي يېگەن، كىچىككىنە بىر تېمىمدەك، ئاشۇنداق بىر سۇغا يېتىۋالسا، سىلاپ كېتىتتى، بۇ ئادەم شۇ سۇ بىلەن يۈز كۆزلىرىنى سىلاپ، مۇشۇنداق شۇ قىلىپ كېتىتتى دەيدۇ ئەمدى. بۇ قارىغان ۋاقتىمىزدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تەرەت ئالغاندىن كېيىنكى بەدىنىدىن چۈشكەن سۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەرەت ئالغان سۈيىنىڭكى ئۆزىمۇ نېمە ئۇ؟ شىپا ئەمدى ئۇ، پاكىز. ئۇ ماي مۇستەمەلچۇ بولمايدۇ ئەمدى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خاس ئۆزىنىڭ خۇسۇسىيەتلىرى. ۋە بىر ئادەمكى يەتمىسە شۇ ئادەمگە شۇ سۇدىن ئالىتى، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ھەمراھسىنىڭكى قولىنىڭكى يۆلىگىنى ئالىتى. ئەمدى ئۆزىنىڭ ھەمراھسىنىڭ يۆلى مۇنداق سۈرۈپ قالسا، ماشىنا تارتىپ سۈرەپ قال، يۈز كۆزى سۈرۈپ مۇشتاق قىلىپ كېتىدۇ دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مۇشۇنداق ھۆرمەتلەيدۇ بۇلار. ئاندىن كېيىن كۆردۈم مەن بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئالغانلىقىنى ئالىدۇ. مانا بىر ھاسىنى ئۇنىڭدىكى تىكلەيدۇ. ئۇ ئادەم بۇ نېمىنى، ھاسىنى تىكلىگەننى ئۈچۈن كۆردۈم. ۋە چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قىزىل تون بىلەنكى مانا تۈرگۈچى ئىدى. قىزىل توننى كىيىپتۇ، مۇشمەر، ناھايىتى ئۇشماي پۇتىنى، قولىنى ئۆرە تۇرۇپ، جىددىي ھالەتتە چىقىپتۇ. مانا چىقىپ ناماز ئوقۇدى، ئەنزىگە قاراپ، ھاسىغا قاراپ ئادەملەرنى ئىككى رەكەتچۇ بايرام نامىزىچۇ ئوقۇدى. ۋە كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ئادەملەرنى ۋە ھايۋانلارنى ئۆتۈۋاتىدۇ. بۇ نەرسىلەر ئاشۇ ھاسىنىڭكى ئالدىدىن نېمە قىلىدۇ؟ ئۆتۈۋاتىدۇ. بۇنى كۆردۈم. ئانداق بولغاندىن كېيىن شۇ تىككەن نەرسىنىڭ ئۆزىدە ئالدىدا مۇشۇنداق ئۆتۈپتۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ نەرسە ئۆتسە نامازنىڭ بۇزۇلۇپ كېتىش ۋە ھاكازا ھېچقانداق نېمە قىلمايدىكەن، تەسىرچۇ قىلمايدۇ دەيدۇ. وعن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما أن النبي صلى الله عليه وسلم كان يعرض راحلته فيصلي إليها. متفق عليه. وزاد البخاري: قلت: أفرأيت إذا هبت الركاب؟ قال: كان يأخذ الرحل فيعدله، ياكى فيعدله، فيصلي إلى آخرته. نافىدىن رىۋايەت قىلدى، بۇ نافى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىۋاتىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى توغرا قىلدى ئۆزىنىڭكى تۆگىسىنى. تۆگىسىنى ناماز ئوقۇغان ۋاقتىدا توغرا قىلىدىكەن. ئۆزى ناماز ئوقۇسا مۇنداق توغرا قىلىدىكەن. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تۆگىسىگە قاراپ نامازچۇ ئوقۇيتتى، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزى جايناماز ياكى بار يوق. ئاش توپىدىلا ئوقۇيدىغان گەپ ئەمدى ئۇ. توپا ئەمەس، مانا يەنە دىققەت قىلىدۇ ئەمدى. ۋە زىيادە قىلدى ئىمام بۇخارىي. دېدىم مەن دەيدۇ نافى ئىبن ئۆمەرگە. خەۋەر بەر، قاچانكى قوزغىلىپ كەتسە، مانا ئاشۇ تۆگە قوزغىلىپ كەتسە قانداق بولىدۇ؟ ئەمما پەيغەمبەر مۇنداق توختىتىپ قويۇپتۇ. ئاندىن قاراپ ناماز ئوقۇپتۇ. ھا، تۆگە نېمە قىپتۇ؟ شامال چىققاندەك ھۇررۇت كېتىپتۇ. يەنى ھەببە دېگەن شامال چىقتى دېگەن گەپ. رىكاب دېگەن نېمە؟ مىنىدىغان ھايۋان دېگەن گەپ، يەنى تۆگە. دېدى، ئۇنداق چاغنىڭ ئۆزىدە مانا، دېدى ئىبن ئۆمەر. بېرىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالىتى، مانا رىھلىنى. يەنى رىھلى دېگەن يۈكتاقنى. تۆگىنىڭكى ئۈستىگە قويىدىغان يۈكتاق بارنى. بۇنى ئالىتى، ئۇنىڭدىن كېيىن بۇنى توغرىلايتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يۈكتاقنى، ئاندىن كېيىن ناماز ئوقۇيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يۈكتاقنىڭكى ئاخىرىسىغا قاراپ. يۈكتاقنىڭكى ئاخىرىسىدا مانا ھېلىقى تۆگىنىڭ نېمە قىلغاندا كۆرگەن بولۇشىمىز مۇمكىن. شۇ تۆگىنىڭكى مۆلىسى بارغۇ، مۆلىسى دەيلى ئەمدى. شۇنىڭكى ئاخىرىدا مۇنداق يۆلىنىپ ئولتۇرغان يوغان بىر ياغىچى بار. مانا رىھلە ئاخىرەتى، يەنى رىھلە دەيدۇ، رىھلە ئاغ ياغاچ. مانا ئاشۇ يەرگە كىرىپ، ئۇ ئېگىز، 1 مېتىردىن سەل ئۇزۇن بولغاندىكىن، مانا شۇ يەرنى توغرىلاپ، ئاشۇنى قاراپ نامازچۇ ئوقۇيتتى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە بولۇپ ئوچۇق جاينىڭكى ئۆزىدە، ئادەم ئۆتۈپ تۇرغان جاينىڭ ئۆزىدە، يا مەسچىت بولسۇن، مەسچىتنىڭكى ئۆزىدىمۇ ناماز ئوقۇيدىغان ئادەم بۇنى قەتئىي دىققەت قىلىش كېرەك. ئەگەر تۈۋرۈكنىڭكى ئارقىسىدا بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزى نېمە، ئۇ قىلمىسا مەيلى. ئەمما سەپتە ئۇ ئادەم ئۆتۈپ تۇرىدىغان يا كېچىپ كېتىدىغان ئادەم بولسا، ئۇ يەردە ئوقۇمىسىچۇ، ئۇ يەردە ئوقۇماسلىق كېرەك ئەمدى. وعن طلحة بن عبيد الله رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا وضع أحدكم بين يديه مثل مؤخرة الرحل فليصل ولا يبالي من مر وراء ذلك. رواه مسلم. تەلھە ئىبن ئۇبەيدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇلار تەلھە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى قويسا سېنىڭ بىرىڭلار ئۆزۈڭ ئالدىغا، مانا جۈكتاقنىڭكى ئاخىرىدىكى ياغىچىنىڭكى ئوخشاش، ياغىچىنىڭكى ئوخشىشىنى قويسا. يەنى جۈكتاقنىڭ ئاخىرى ياغىچى بار، ئېگىزرەك، 1 مېتىر ئەتراپىدا ئېگىز كېلىدۇ. ئاشۇنى قاراپ، مانا، قويسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۇنىڭغا نېمە قىلسۇن؟ ناماز ئوقۇسۇن. پەرۋا قىلمىسۇن، ئانداق بىر كىشىكى ئۆتتى، ئۇ كىشى مانا ئاشۇنىڭ ئارقىسىدا. ئاش ياغاچنىڭ ئارقىسىدا ئۆتۈپ كەتكەن ھېچقانداق پەرۋا قىلمىسۇن. ئۇ ئادەمنىڭ نامىزىغا ھېچقانداق تەسىر قىلمايدۇ، دېدى، دەيدۇ. وعن أبي جهيم رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لو يعلم المار بين يدي المصلي ماذا عليه لكان أن يقف 40 خيرا له من أن يمر بين يديه. قال أبو النضر: لا أدري. قال: 40 يوما أو شهرا أو سنة. ئەبى جۇھەيم رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ جۇھەيم. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر پەرزەن بىلگەن بولسا ئىدى، مەن ئۆتكۈچى ئادەم ناماز ئوقۇغۇچىنىڭكى ئالدىدىن. ناماز ئوقۇغۇچىنىڭكى ئالدىدىن ئۆتكەن ئادەم بىلسە، ئانداق بىر گۇناھنىڭكى شۇ ئۆتكۈچى ئادەمنىڭكى ئۈستىگە دېدى. شۇ ئۆتكۈچى ئادەمنىڭ ئۈستىگە بولىدىغان گۇناھنى مانا ئۇ ئادەم بىلگەن بولسا ئىدى، قانچىلىك گۇناھ بولىدىغانلىقىنى. مانا، ھەر ئاينا بولىتى بۇ ئادەم شۇكى، تۇغاي 40 يىل. يەنى 40 تۇغاي. ياخشى بولىتى شۇ ئادەم ئۈچۈن، شۇنىڭدىن كېيىن ئۆتۈپ كەتكەن بۇ ئادەم ئۇ ناماز ئوقۇشنىڭكى ئالدىدىن. 40 ئاشتاق تۇرۇش ناھايىتى ياخشى ئىدى بۇ ئادەمگە، دەيدۇ. يەنى 40 دېگىنى يا 40 يىل، يا 40 ھەپتە، يا 40 كۈن. مۇشۇنداق ساقلاپ تۇرۇپ، ئاشتاق قىلسىچۇ بولىتى، ئۇنى بىلمەي مۇشۇنداق ئۆتۈپ كېتىپ بارىدۇ، ئۇنىڭ ئالدىدىن ئۆتكەنلىك ناھايىتى ئېغىرچۇ گۇناھ دەيدۇ ئەمدى. دېدى ئەبۇ نەزر، بىلمەيمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىمۇ، 40 دەپ توختاپ قالدى. ئۇنىڭكى مۇمەييىزى نېمە؟ يوق. ئانداق بولغاندىكىن مۇمەييىزى 40 كۈنمۇ، يا 40 ئايمۇ، يا 40 يىلمۇ؟ بۇنى بىلمەيمەن. يەنى 40 دېگىنى راست. ئەمما 40 كۈنمۇ، كۈن ياكى ئاي ياكى يىل دېگىنى مېنىڭ ئېسىمدە يوق، دېدى. ئانداق بولغاندىكىن ناماز ئوقۇغۇچىنىڭكى ئالدىدا ئاشۇنداق ئۆتۈش ناھايىتى نېمە؟ ئېغىر گۇناھ. ئۆتۈشكىچە بولمايدۇ. بۇ پەقەت ھەرەم، ئىككى ھەرەم مەسچىتىنىڭكى باشقىسىغا نېمە ئۇ ئام. ئەمما ئىككى ھەرەم مەسچىتىدە ئادەم جىق بولغاندىن كېيىن ئۆلىمالىرىمىز ئۇ يەردە نېمە قىلدى؟ زۆرۈر بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ يەردە ناماز ئوقۇغۇچىنىڭكى ئالدىدا مانا ئاشۇنداق سۈترە بولمىسىمۇ ئۆتۈپ كەتسىچۇ بولىدۇ دەپ قارىدى ئەمدى. وعن أبي سعيد رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا صلى أحدكم إلى شيء يستره من الناس فأراد أحد أن يجتاز بين يديه فليدفعه، فإن أبى فليقاتله، فإنما هو شيطان. هذا لفظ البخاري ولمسلم معناه. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ناماز ئوقۇسا سىلىنىڭ بىرىڭلار بىر شەيئىگە قاراپكى سۈتۈر قىلىدۇ ئۇ ئادەم، شۇ شەيئىنى ئادەملەردىن، شۇ ئادەملەردىن مەن ئۇنى توسىمەن دەپ ئۇنى يېپىپ، ئاشۇنىڭغا قاراپ ناماز ئوقۇغان بولسا، پەس ئىرادە قىلغان بولسا، بىر كىشى شۇكى ئۆتۈپ كەتكەي، ئۇ ناماز ئوقۇشنىڭ ئالدىدىن. سۈتۈر بىلەن ھېلىقى ناماز ئوقۇشنىڭ ئارىلىقىدىن ئۆتۈپتۇ. ئا تەرەپتىن ئۆتمەي، ئاشۇنداق ئىرادە قىلغان بولسا، پەس ئۇ ئادەمنى چېكىندۈرسۇن ئۇ ئادەم. چېكىندۈرۈپ ئۆتمە دەپ، قولدا ياكى سۇبھاناللا دەپ، مۇشۇنداق چېكىندۈرسۇن. پەس ئەگەر ئۇنىمىسا يەنە ئاشۇ يەردە ئۆتىمەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇنى بىلەن ئۇرسۇن دەيدۇ. ئەمدى نامازنىڭ ئىچىدە ئۇرۇش قىلىنمايدۇ. ئەمدى بۇ يەردە ئۇرسۇن دېگەن پەيغەمبەر مۇبالىغە قىلغىنى. يەنى شۇنداق قىلىپ ئۆتكەزمىسە قەتئىي دېمەكچى. قاراپ تۇرۇپ نامازنىڭكى ئالدىدا ما يەردە پەردە نېمە سۈتۈر تۇرسا، ما يەردە ئۆتسە بولىدىغان گەپ. ئاپىرىپ ناماز ئوقۇغۇچى بىلەن سەجدە قىلغان ئادەم بىلەن مانا بۇ ئىككىسىنىڭكى ئارىلىقىدا ئۆتىمەن دېيىش ناھايىتى خەتەر ئەمدى ئۇ. گەپ شۇنىڭ ئەمەستۇر، ئۇ نېمىدۇر؟ شەيتاندۇر ئۇ ئادەم. شەيتان قىلىقنى قىلىپ، شەيتان دېگەن ئاشۇنداق، مەن داۋاملىق ناماز ئوقۇغان ئادەم ناماز بۇزىمەن، ئېزىقتۇرۇۋاتىمەن دەيدۇ. بۇمۇ شۇ ئىشنى شۇ قىلىۋاتىدۇ دېدى. مانا بۇ ئىمام بۇخارىينىڭكى نېمىسى، لەۋزىسى. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: تقطع صلاة المرأة، تقطع الصلاة المرأة والحمار والكلب. ويقي ذلك مثل مؤخرة الرحل. رواه مسلم. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئۈزۈۋاتىدۇ، بۇزۇۋاتىدۇ نامازنى ئايال، ئېشەك، ئىتلار نېمە قىلىدۇ؟ ئۈزۈۋاتىدۇ، يەنى بۇزۇۋاتىدۇ. ۋە ساقلايدۇ بۇ ئىشنى، بۇزۇۋېتىش دېگەن ئىشنى، مانا، جۈكتاقنىڭكى ئاخىرىدىكى ھېلىقى ياغاچنىڭكى ئوخشىشى نېمە قىلىدۇ؟ ئۇ نېمە قىلىدۇ؟ ساقلايدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە نامازنى بۇزۇۋېتىش مەسىلىسى بار. ئەمدى ئاياللارنىڭكى بۇزۇۋاتىدۇ دېگەن گەپ تۆۋەندە كېلىدىغان ھەدىس بىلەن ما گەپنىڭكى، ما ھەدىسنىڭ ئۆزى مەنسۇخ. بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئاشۇنداق بولغان بولۇشىچۇ مۇمكىن. چۈنكى ناماز دېگەن گەپ، ناماز ئوقۇدى دېگەن گەپ، ئاللانىڭكى ئالدىدا ئوقۇدى دېگەن گەپ، خۇشۇ، تەزەررۇ. بۇ نامازدىكى ھېلىقى، ما زاھىرى، رۇكۇ قىلدى، سەجدە قىلدى، ئۇ بىر شەكلى. ئەمما نامازدىكى ئەسلى روھىي مەنىۋىيىتى نېمە؟ خۇشۇ بىلەن تەزەررۇدىن ئىبارەت بولغان بۇ ھۇزۇر ھالاۋەت. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم ئالدىدا ئاياللار ئۆتۈپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال ئۆتتى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى كۆڭلىگە بىر نەرسە كېچىپ قالدى دېگەن گەپ. شۇنىڭدەك ھەم ئېشەك ئۆتتى دېگەن گەپنىڭ ئۆزى ئېشەكنىڭكى سىمۋولى شەيتاندىن ئىبارەت بولىدۇ. بۇنىڭ ھەم تەسىرى بار. شۇنىڭدەك ئىت دېگەن نىجىس، ئۇ پاسكىنا. ھەم چىشلىۋالىدۇ، زەرەر قىلىدۇ دەيدىغان بىر قورقۇنچ بار. ئانداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭكى ئۆزى ناماز ئوقۇغۇچىنىڭكى نامىزىنىڭكى خۇشۇ رەسمىي 100% مانا لايىق بىر شەكىلدە ئۆتۈشكە نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا بۇ نامازنى كېسىۋاتىدۇ دەپچۇ بەكىتىلگەن. ئەمما بۇنىڭكى ئىچىدىن ئاياللارنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا مەنسۇخ ئۇ. چۈنكى تۆۋەندە كېلىدۇ بۇ باشقا ھەدىس. ئەمدى بۇنى ساقلاشنىڭكى بىردىنبىر نېمىنى، ناماز ئوقۇغان ئادەم ئۆزىنىڭكى ئالدىغا مانا ئاشۇنداق بىر ياغاچتەك، 1 مېتىردەك بىر نەرسە قويۇپ قويسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. وعن عائشة رضي الله تعالى عنها قالت: كان النبي صلى الله عليه وسلم يصلي من الليل وأنا معترضة بينه وبين القبلة كاعتراض الجنازة. متفق عليه. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيدى كېچىدىن، ۋاھالۇكى مەن توغرىسىغا ياتقۇچىدۇرمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن قىبلىنىڭ ئارىسىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن قىبلىنىڭ ئارىسىدا توغرىسىغا مۇنداق ياتىدىكەن-دە، سەجدە قىلىدىغان يېرىدىلا. قانداق دېسە، جىنازىنىڭكى توغرىسى بولغاندەك. مانا جىنازا ناماز ئوقۇغاندا جىنازا توغرىسىغا قويدى يا ئەمدى. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدا مۇشتاق ياتتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا ئائىشە مۇشتاق يېتىپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نامىزى بۇزۇلماپتۇ. يەنى دېمەك، يۇقىرىقى ھەدىس نېمە؟ ئۇ مەنسۇخ. يەنى بۇزمايدۇ دېمەكچى، تەسىرى يوق دېگەن گەپ. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىشقا ئائىشە بۇنداق قىلدى دېسە، مانا تۆۋەندە دەيدۇ. ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە نامراتچىلىق، ئۆي كىچىك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە چىراغ يوق، ئاشتاق تۇرىدىغان ۋاقىت. وعن ابن عباس رضي الله تعالى عنهما قال: أقبلت راكبا على أتان وأنا يومئذ قد ناهزت الاحتلام ورسول الله صلى الله عليه وسلم يصلي بالناس بمنى إلى غير جدار فمررت بين يدي بعض الصف فنزلت وأرسلت الأتان ترتع ودخلت في الصف فلم ينكر ذلك علي أحد. متفق عليه. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، ئالدىنى قىلىپ كەلدىم مەن، مىنگەن ھالەتتە مادا ئېشەكنىڭ ئۈستىگە. مانا ئەتان دېگەن، ئىتانمۇ دەيدۇ، ئەتان. مانا مادا ئېشەكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە ئەتان دەيدۇ ئەمدى. ھىمار دېگەن ئەركەك بولامدۇ، چىشى بولامدۇ، ھەممىسى ئېشەك ئەمدى ئۇ. ۋاھالۇكى مەن شۇ كۈنلەردە مانا جەزمەن يېقىنلىشىپ قالغان ئىدىم مەن بالاغەتكە. يەنى بالاغەت يېقىشىپ قالاي، يەنى مەن بالاغەت يېتىپ، مانا يۈز-كۆزۈم بۇرۇت چىقىپ، مۇشۇنداق بولغان ئىدىم دەيدۇ. ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇۋېتىپتۇ ئادەملەر بىلەن مىنادا تامسىز. يەنى تام يوق ئالدىدا. يەنى سۈتۈر بىر نەرسىچۇ يوق. بەس ئۆتتۈم مەن، مانا بەزى سەپنىڭكى ئالدىدىنچۇ ئۆتتۈم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدىن ئۆتمەي، ئارقىدا تۇرغان يەنى جامائەتنىڭ ئالدىدىن ئۆتۈپتۇ. پەس ئاندىكى چۈشتۈم ۋە قويۇۋەتتىم مەن ئېشەكنى ھالىتىكى ئوتلايدۇ. ئوتلىسۇن دەپ ئېشەكنى قويۇۋەتتىم دەيدۇ. ۋە كىردىم، مەن سەپنىڭ ئىچىگە كىردىم. پەس ئىنكار قىلمىدى بۇ ئىشقا، مېنىڭ ئۈستۈمگە ھېچقانداق بىر كىشى ئىنكار قىلمىدى ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن. ۋاي ئىبن ئابباس، نېمە قىلغىنىڭ، بىز ناماز ئوقۇۋاتساق سەپنىڭ ئالدىدا مۇشۇنداق ئېشەكنى ھايداپلا مېڭىۋاتىسەن ھە؟ دېمىدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ نامازنىڭكى ھېلىقى جامائەتنىڭكى ئىمامغا ئىقتىدا قىلىپ ئوقۇغان ئادەمنىڭكى ھېلىقى نېمىسى، سۇترىسى ئىمامنىڭ نېمىسى بولىدۇ؟ سۇترا بولىدۇ. ئىمام سۇترا قويسا بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە جامائەت بولغان ئادەم ھەر بىرسى ئالدىغا بىردىن سۇترا قويۇشنىڭ نېمىسى يوق، ئۇ يەردە ھاجىتىچۇ يوق ئەمدى. الفصل الثاني. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا صلى أحدكم فليجعل تلقاء وجهه شيئا، فإن لم يجد فلينصب عصاه، فإن لم يكن معه عصا فليخطط خطا ثم لا يضره ما مر أمامه. رواه أبو داود وابن ماجة. ئىككىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ناماز ئوقۇسا سىلىنىڭ بىرىڭلار ناماز ئوقۇماقچى بولسا، پەس قىلسۇن، يۈزىنىڭكى يۈز تەرىپىگە بىر شەيئىنى قىلسۇن. يەنى پەردە قىلسۇن، ناماز ئوقۇماقچى بولسا ئالدىغا بىر نەرسە قاداپ، مۇشتاقچۇ قىلسۇن. پەس ئەگەر تاپالمىسا، پەس تىكسۇن ئۆزىنىڭ ھاسىسىنى. ئۆزىنىڭ ھاسىسىنى ئاپىرىپ تىكىپچۇ مۇشتاق قىلسۇن. پەس ئەگەر بولمىسا، مانا ئۇ ئادەمنىڭ ھاسىسى يوق. ھاسىمۇ يوق، تىكىدىغان بىر نەرسە يوق. ئۇ چاغدا قانداق قىلسۇن؟ پەس سىزسۇن، بىر خەتنىچۇ سىزسۇن. خەتنى مۇنداق سىزىپچۇ قويسۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە زەرەر قىلمايدۇ بۇ ئادەمگە. ئانداق بىر نەرسىگە ئۆتتى، مانا ئۇ نەرسە ئۇ ئادەمنىڭكى ئالدىدىن ئۆتسە، ھېچقانداق بىر نەرسە نېمە قىلمايدۇ، زەرەرچۇ قىلمايدۇ، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە جەزمەن ناماز ئوقۇغۇچى ئادەم ئاشۇ ئايەتتە دېگىنىمىزدەك سۇترا بولغۇدەك بىر نەرسىچۇ قويۇش كېرەك. بۇنداق ئوقۇشچۇ ئۇ سۈننەت. بۇ ناماز ئوقۇيدىغان ئادەم بۇنىڭغا بەك دىققەت قىلىش كېرەك. مەن ناماز ئوقۇدۇم دەپ كۇپۇرداپ كېلىشكە بولمايدۇ. مەسچىتتە بولسۇن، مەيلى نەدە بولسۇن. ئەمدى بۇ يەردە خەت مەسىلىسى بار. خەت دېگەن جىجىدى مۇنداق، يەنى ئۆزىگە توپىغا مۇنداق جىجىپ قويسۇن دېگەن گەپ. بۇ ھەدىستە مانا مۇشۇنداق دەپ بار. لېكىن بۇ ھەدىسنىڭ ئۆزى مۇزتەرەپ بولغاندىن كېيىن بىز ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە بۇ جەزمەن ئۇ سۇترا بولغان نەرسە 1 مېتىر ئەتراپىدا شۇنىڭدەك چىنچىلەك قولنىڭكى توملۇقىدا بولۇشى كېرەك دەيمىز. ما جىجىپ قويسا بولمايدۇ دەيدۇ. بەزى ئۆلىمالار، يەنى ئاشۇنداق بىر نەرسە بولمىسا، مۇنداق ئەتراپىدا مۇنداق ئاي شەكىلدە جىجىپ قويۇپ، مانا مۇشۇنداق ئوقۇسىمۇ بولىدۇ، چۈنكى ھەدىس بولغاندىكىن دەيدۇ. وعن سهل بن أبي حثمة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا صلى أحدكم إلى سترة فليدن منه وليقطع الشيطان عليه صلاته. رواه أبو داود. سەھل ئىبن ئەبى ھەسمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ سەھمە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ناماز ئوقۇسا سىلىنىڭ بىرىڭلار سۈترە قاراپ ناماز ئوقۇسا، پەس يېقىنلاشسۇن بۇ بىرىڭلار شۇ سۈترىگە. دەنا يەدنۇ، فەليەدنۇ دېگەن بۇ ئەمر باغلام. ۋە كېسىۋاتمىسۇن شەيتان شۇ بىرىڭلىگە، شۇ بىرىڭنىڭ نامىزىنى كېسىۋاتمىسۇن. ئانداق بولغاندىكىن ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئالدىغا يەنە سۈترە قويۇپ يېقىن قىلسۇن. سەجدە قىلىدىغان يەرگىلىچۇ قىلسۇن. دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭكى سەل يىراقراق قىلىپ قويسا، ئادەم ئۇنى دىققەت قىلماي، ئادەم ئۆتۈپ قالىدۇ. ئانداق بولغاندا ناماز مانا بۇزۇپ كېتىدىغان ياكى خۇشۇنى بۇزۇۋاتىدىغان ئىشچۇ بار. وعن المقداد بن الأسود رضي الله تعالى عنهما قال: ما رأيت رسول الله صلى الله عليه وسلم يصلي إلى عود ولا عمود ولا شجرة إلا جعله على حاجبيه، إلى حاجبه الأيمن أو الأيسر، ولا يسمد له سمدا. رواه أبو داود. مىقداد ئىبن ئەسۋەد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مىقداد، كۆرمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ناماز ئوقۇيدۇ بىر ياغاچقا ۋە يەنە بىر تۈۋرۈككە ۋە يەنە بىر دەرەخكە قاراپ ناماز ئوقۇغاننى كۆرمىدىم. مېگەرلا بولسا قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆزىنىڭكى ئوڭ قېشىغا ياكى سول قېشىغىچۇ قىلىدۇ. يا ئۆزىنىڭ سول قېشى، ئوڭ قېشى يا سول قېشى تەرەپكە ئۇتتۇ مۇشتاقچۇ قويىدىكەن، ئۇتتۇچۇ قويمايدىكەن. ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مەقسەت قىلمايدۇ، نىيەت قىلمايدۇ، شۇ نەرسە ئۈچۈن بىر مەقسەت قىلماقلىقى. يەنى مەقسەت قىلىپ ئۇتتۇرغان، بۇنىمنى ئۇتتۇرغان، ئىككى قاشنىڭ ئۇتتۇرىغا قىلىمەن دەپ ئۇ ئىشنى شۇ قىلمايتتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، سۈترە قويغان ۋاقتىدا ئۆزى ئۇتتۇرىغا قويماي، يا ئوڭ يا سول قېشىمىزنىڭكى باراۋىرىگىچۇ قويۇشىمىز ياخشى. وعن فضل بن عباس رضي الله تعالى عنه قال: أتانا رسول الله صلى الله عليه وسلم ونحن في بادية لنا ومعه عباس فصلى في الصحراء ليس بين يديه سترة وحمارة لنا وكلبة تعبثان بين يديه فما بالي بذلك. فما بالى. بالى يبالي. فما بالى بذلك. رواه أبو داود وللنسائي نحوه. پەزل ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ پەزل. كەلدى بىزلەرگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاھالۇكى بىز ئۈچۈن بولغان بىر باياباندا ئىدۇق. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئابباس بار ئىدى. ناماز ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەھرادىكى يوق ئىدى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا ھېچقانداق بىر سۈتۈر يوق. مۇشتاقچۇ ئوقۇدى. ئەمدى سۈتۈر يوق ئوقۇدى. سۈتۈر بولۇش كېرەك دېگەن يەرنىڭكى ئۆزىدە قانداق يەردە بۇنداق بولىدۇ دېسە، سۈتۈرنى قويۇش قەتئىي ۋاجىپ بولغان يەر ناماز، يەنى ئادەملەر ئۆتۈپ تۇرىدىغان تەرىپى بولۇش كېرەك. شۇ يەردە قويۇش كېرەك. ئەمما ئۇ يەردە ئادەم ئۆتمەيدىغان مۇنداق بىر ئىش بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ نېمە قىلغاندەك، ئۇ چاغ ئۆزى سۈتۈر قويمىسىمۇ بولىدۇ. ۋە بىز ئۈچۈن بولغان بىر ئېشەك ۋە ئىت، مانا ئويناۋاتىدى بۇ ئىككىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا. مانا ئا يەردە ئېشەك نېمە قىلىپ ئويناۋاتىدى. يەنى دېمەك، ئا يۇقىرىقى ھەدىس نېمە؟ مەنسۇخ، ئەمەلدىن قالدى دېگەن گەپ. ئا يەردە ئىت، ئېشەك نېمە قىلىۋاتىدۇ، كېسىۋاتىدۇ شۇنىڭدەك ئاياللار دېگەن گەپ. مانا بۇ نېمە؟ مەنسۇخ دېگەن گەپ. پەس پەرۋا قىلمايتتى. مانا ھېچقانداق بىر كىشى ئاشۇ ئىشقا پەرۋا قىلمايتتى. ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدا ناماز ئوقۇۋاتقان ئالدىدا ئىت، ئېشەك ئويناپ، ئايزىك-مايزىك ئۆتۈپ تۇرۇپ، ھېچقانداق ئادەم پەرۋا، ۋاي، ناماز بۇزۇۋاتتى دەپ ئۇنداق ئىشنىچۇ قىلمايتتى دەيدۇ. بالا يۇبالى مۇبالاتەن دەيدۇ، پەرۋا قىلدى دېگەن گەپ. شۇڭا بەزى ھېلىقى ئىسلام دىنىمىزغا مۇشۇنداق تەنە قىلىدىغان، دىنىمىزنى مۇشۇنداق ھاقارەتلەيدىغان، ئۇنىڭدىن باشقا ھەدىسقا ئىنكار قىلىپ، ھەدىسنىڭ ئۈستىگە گەپ قىلىدىغان ئىنسانلار، ئەنە ئا يۇقىرىقى ھەدىسلەرنى بىر يەردە تۇتۇۋېلىپ، بىر كۆرمەمدىغان، ما ئايال كىشىنى ئېشەكنى ئىتنىڭ ئورنىغا قويۇپ مۇشۇنداق قىلدى دەپ قىلىدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئىنسانلار بار. بۇ ئىنسانلار بۇ ئىلىمنى ئۇقمايدۇ. بۇ يەردە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانى نېمىسىدە ئەۋۋال ئىسلام مۇشۇنداق بولسىمۇ، لېكىن كېيىن ئەمەلدىن قالدى، ئۇ ھەدىس كىتابتا بار. ھەدىس كىتابتا بار. ئەمما ئۇنىڭ ھۆكمىگە ئەمەل قىلمايمىز بۇ. الفصل الثالث. عن عائشة رضي الله تعالى عنها قالت: كنت أنام بين يدي رسول الله صلى الله عليه وسلم ورجلاي في قبلته، فإذا سجد غمزني فقبضت رجلي، وإذا قام بسطتهما. قالت: والبيوت يومئذ ليس فيها مصابيح. متفق عليه. ئۈچىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە: بېرىتتىم مەن، ئۇخلايتتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالدىدىچۇ ئۇخلايتتىم. ۋاھالۇكى مېنىڭ پۇتۇم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قىبلە تەرىپىدە ئىدى. يەنى سەجدە قىلىدىغان يەردە ئىدى. پۇتۇم ئەشەدىچۇ ئىدى. قاچانكى سەجدە قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى چىمدايتتى. مۇنداق مانا پۇتۇمنى مۇنداق قولىدا تۇتۇپ، مۇنداق چىمداپ قويتتى. ئاندىكى يىغىتتىم مەن مېنىڭ پۇتۇمنى. ۋە قاچانكى تۇرسا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىكى يايتتىم مەن بۇ ئىككى پۇتۇمچۇ يايتتىم دەيدۇ. ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇنداق سەجدە قايىم بولغان ۋاقىت، قىيام بولغان ۋاقىتتا مۇنداق قىلغان، پۇتۇنى ئۇزۇنلۇق بولىدىكەن-دە. بىز ئەمدى ناماز ئوقۇپ قالساق، ئاشتاق بىر ئىش بولۇپ قالسا، بىز، «ۋوي، بۇ نېمە قىلغانلىق؟» دەيمىز. ئەمما دىن دېگەن شۇنداق ئاددىي، يەنى شۇنداق كەڭرىچى ئۇ. ئۇنچىۋالا ئەمەس. ئەمما ئۇنىڭكى مۇھىم يەرلىرى بار، بەك دىققەت قىلىدىغان، بولۇپمۇ شىرك مەسىلىسى، بۇ نېمە ئۇ بەك مۇھىم. ئېتىقاد مەسىلىسىنىڭكى ئۆزىدە ھەم ھالال، ھارام ئېنىق بولغان مەسىلە بار، بۇنى دىققەت قىلىش كېرەك. دەيدۇ ئائىشەم، ئۆيلەر شۇ كۈنلەردە يوق ئىدى، ئۇ ئۆيلەردە چىراغ يوق ئىدى. ئۇ چىراغ دېگەن نەدە ئۇ؟ دەيدۇ ئەمدى. يەيدىغان نەرسە يوق تۇرسا، ئۇ چىراغقا نېمە كېتىدۇ؟ ياغ كېتىدۇ. ھازىرقىدەك، بۇنداق، ھېلىقى يەر ئاستىدىن چىقىدىغان ئۇنداق بىر نەرسە يوق. ئۇ چاغدا يەيدىغان ياغنى ياكى قوينىڭكى مېيىنى ئېرىتىپ، ئاندىن كېيىن شۇنىدا ياقىدىغان گەپ، شۇنى ياندۇرىدىغان گەپ. ئۇ يەيدىگەن نەرسە بولمىغاندىن كېيىن ئۇ چىراغ نېمە ئىش قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ تۇرمۇش شۇنداق نېمە قىيىن ئەمدى ئۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە تۇرمۇش ئاشتاق قىيىن ھالەتتە تۇرۇپ، ئاندىن كېيىن ئاشۇنداق دىنىمىزنى مۇشۇنداق ھالەتتە يايىدىغان ئەمدى. ھازىرقىدەك ئۇنداق كۆرپىنىڭ ئۈستىدە شۇنداق راھەت، پاراغەت، شۇنداق ھالەت شۇ يوق ئۇ چاغدا. شۇڭا دىن شۇ كۈنىمىزگە كەلگۈچە راۋاجلىنىۋاتىدۇ مانا. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لو يعلم أحدكم ما له في أن يمر بين يدي أخيه معترضا في الصلاة كان لأن يقيم 100 عام خير له من الخطوة التي خطا. رواه ابن ماجة. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر بىلگەن بولسا سىلىنىڭ بىرىڭلار، ئانداق بىر گۇناھنىكى شۇ بىرىڭلار ئۈچۈن بولىتى، شۇنىڭدىكى ئۆتكەي ئۇ بىرىڭلار ئۆزىنىڭكى بۇرادىرىنىڭكى ئالدىدىن توغرا بولغان ھالەتتە ئۆتكەي، نەدە ئۆتكەي؟ نامازدا ئۆتكەي. نامازنىڭكى ئۆزىدە بۇرادىرىنىڭ ئالدىدا توغرىسىغا مۇنداقلا ئۆتۈپ كېتىشنى، مانا ئۆتۈپ كېتىشتە بولغان بىر گۇناھنىڭكى نەقەدەر ئىكەنلىكىنى بىلگەن بولسا ئىدى، بولغاي، ئۇ بىرىڭلار ھەر ئاينى تۇرغاي 100 يىل. ئاش گۇناھنىڭكى يوغان ئىكەن، قانداق ئىكەنلىكىنى بىلىپ نېمە قىلسا، 100 يىل تۇرغاي. ئاشنى بىلگەن بولسا ئىدى، ياخشى ئىدى شۇ ئادەم ئۈچۈن بىر چامداندىنكى، مېنى نېمە قىلغاي، چامداپ ماڭغاي ئۇ ئادەم ئۈچۈن، ئۇ ئادەم. بۇنىڭدىن نېمە ئىدى، 100 يىل تۇرۇش ئۈچۈن ئۇ ئادەم ئۈچۈن ياخشى ئىدى، دېدى، دېدى. يەنى دېمەك، ناماز ئوقۇغۇچى بولغان ئادەملەردىن بولۇپمۇ توغرىسى ئۆتۈپ كېتىشلىك ئۆزى بەك نېمە ئېغىر. بۇ يەردە توغرىسى ئۆتۈپ كېتىشلىكى ئۆزىدە سەجدە قىلىدىغان يەر بىلەن ئۇ ئادەمنىڭكى ئارىلىقى. بۇ بەك ئېغىر گۇناھ. ئەمما سەجدە قىلىدىغان يەرنىڭكى ئۆزىدە ئۆلىمالىرىمىز دەيدۇ، ئەگەر ئۇ ناماز ئوقۇغۇچىنىڭكى ئالدىدا سۈتۈر يوق. سۈتۈر يوق بولسا، ئۇ چاغ قانداق قىلىدۇ؟ ئەگەر ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئاش سەجدە قىلىدىغان يېرىدىن 5-6 گەز ئاش يىراق ما تەرەپتىن ئۆتسىچۇ بولىدۇ. ياكى سەجدە قىلىدىغان ئادەم ئۆزىنىڭكى مۇشۇ كۆزىنى سەجدە قىلىدىغان يەرگە چۈشۈرگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئۇ ئادەم ئا تەرەپتە ئۆتسە، مانا كۆزى ئاش قۇرىقى نەگە يېتىدۇ، شۇ يەرنى ئۇ تەرەپكە ئۆتسە ئۇنداقچۇ گۇناھ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. وعن كعب الأحبار رضي الله تعالى عنه قال: لو يعلم المار بين يدي المصلي ماذا عليه لكان أن يخسف به خيرا له من أن يمر بين يديه. وفي رواية أهون عليه، رواه مالك. ۋە كەب ئىبن ئەھبار رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ كەب، ئەگەر بىلگەن بولسا ئىدى ئۆتكۈچى ناماز ئوقۇغۇچىنىڭكى ئالدىدا، ئاندا بىر گۇناھنىڭكى ئۇ ئادەمگە بولىدۇ. ھەر ئاينى بولىتى شۇكى، مېنى يۇتۇپ كەتكەي ئۇ ئادەمنى. ئۇ ئادەمنى يۇتۇپ كېتىش ھەر ئاينى ياخشى بولىتى ئۇ ئادەم ئۈچۈن. شۇنىڭدىن ياخشى بولىتىكى يۇتۇپ كەتكەي ئۇ ئادەم ناماز ئوقۇغۇچىنىڭ ئالدىدىن. ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئالدىدىن ئاشۇ، ئۇنىڭ ئالدىدا ئۆتىدىغان گۇناھنىڭكى ئۆزىنى بىلگەن بولسا، مېنى يەر شارى يۇتۇپ كەتسە بەك ياخشى ئىدى دەپ ئاشۇنى مېنى نېمە قىلدى؟ ئۇنى ئارزۇ قىلىپ، شۇنىڭ ئۈچۈن يۇتۇپ كەتسەم مەيلى ئىدى دەيتتى. دېمەك، يا شۇ ناماز ئوقۇغۇچى بولغان ئادەمنىڭكى ئالدىدا ناماز ئۆتۈش بەك نېمە ئۇ ئېغىرچۇ گۇناھ دەيدۇ. وعن ابن عباس رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا صلى أحدكم إلى غير السترة فإنه يقطع صلاته الحمار والخنزير واليهودي والمجوسي والمرأة، وتجزئ عنه إذا مروا بين يديه على قذيفة بحجر. رواه أبو داود. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى. دېدى ئۇلار ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ناماز ئوقۇسا سىلىنىڭ بىرىڭلار سۇترىنىڭكى غەيرىگە قاراپ ناماز ئوقۇسا، يەنى سۇترىسىز ناماز ئوقۇغان بولسا، جەزمەن كېسىۋاتىدۇ، مانا ئۇ ئادەمنىڭكى نامىزىنى بۇزۇۋاتىدۇ، يەنى ئېشەك، توڭگۇز، يەھۇدىي، مەجۇسلار نېمە قىلىۋاتىدۇ؟ كېسىۋاتىدۇ. ۋە شۇنىڭدەك ئاياللارمۇ كېسىۋاتىدۇ. ۋە كىپايە قىلىدۇ. شۇ ئادەمدىن قاچانكى ئۆتسە ئۇلار، ئۇلارنىڭكى ئالدىدىن ئۆتسە، مانا قەزەپنىڭكى ئۈستىگە ئۆتسە بىر تاش بىلەن. قەزەپ دېگەن مۇنداق ئېتىلىدىغان. يەنى تاش ئېتىلىدىغان بىر تاش بىلەن ئاشۇ مۇنداق قىلىپ قويغان بولسا، شۇنىڭغا ئالدىدىن ئۆتسە، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ كىپايە بولىدۇ. يەنى دېمەك، مۇشۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى نامىزى بۇزۇۋاتىدۇ. بۇزۇۋاتقاندىن كېيىن ئۇنىڭ ئالدىدا، مانا ئۇ ئادەملەر ناماز ئوقۇشنىڭ ئالدىدىن بىر تاشتەك بىر نەرسىنى ئاشۇ يەرگە قويۇپ، مانا بۇ قەزەپ دېگەن مۇنداق ئاتىدىغان. يەنى شۇنچىلىك بولغان تاشنىڭكى ئۆزىنى ئاشۇ ئالدىغا قويۇپ قويۇپ، مۇشۇنداق قىلسا ئۇ نېمە قىلىدۇ؟ كىپايىچۇ قىلىدۇ، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ ھەدىستە بىر ئايال بار، لېكىن بۇ ئايالنىڭكى بولغانلىقىنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ مانا ئەمەل قىلمايدۇ، مەنسۇخ. بۇ يەردە بۇ نەرسىنىڭكى ئۆزى ئۆتۈپ كېتىش نامازنى بۇزمايدۇ ئەسلىدە. يەنى نامازنى بۇزۇۋېتىدىغان دەرىجىدە ئېغىر نېمە ئۇ؟ ئىش دېگەن گەپ. مانا ئېشەك ئويناپتۇ، ئىت ئويناپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغاندا ھېچكىم بىر نەرسە دېمەپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىس مەنسۇخ دېمەكچى ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.